ቀኒልና ቬሮኒካ ሰሎሞን ማይ ፀባን ንኹን ነዛ እዋን ክንሓልፋ ብሰላም ኣገዳሲ መልእኽቲ ዘለዋ እያ የቀኒልና እሞ ተመሊስና ኣለና ክንጅምር ዶ ሕራይ እምበር ክልተ ኢዶም ሓፋቢሎም ኣለው ብርሃነ ረዳ መጀመርታ ድሓር ከዓ ኣይኤድ ኣሕማድ እንታይ ምዃኑ ይፈለጥክዎን ክልቲኦም ኣለው ሓፍ ዘበሉ ኢዶም اسماعيل احمد ማለት እስማዒል ኦኬ እስማዒል ኣሕማድ እሞ ብብርሃነ ረዳ ንጀምር እንደገና ሰላም ከመይንኩም يغني لنا أسنتنا نزغم زمسل عبيات استي كما استمروا تقربوه لهم شهد دي بالله تراعي بيكا معناته تاريخ عزل سلسخوني نحب السرنا بتوين اسيد كلاي كانوا معرض كل المخيل نسوا على رخصة خلوي تراح ناسي زمان لنا نبزحتنا عندي أنا أكثر تربونا فلتني غير عبيتي نحونا مسلمي قرتي أواس بدبوس برودلي زرس عن نجارات في الواقع بزعات فكرة مريت مالك دهر مريت يروشي هذا نيبت نصف إلي نسوي كايو إندلي زلو بوتا حازو بوتاي حازو زبار ساونات نوانتيو بتوع حدوغن ساونا يتبرلو تحدوغن كا حازو ما يكترلو يتي روبا نا أمس نا بيت أجلس ويت منا في دراجة في الشارع الوان ድምፂ ቅርብ ወስኸላ ተኽኢልካ ብርሃነ طبعا لعلي أبزان لعلي ሕጂ ፅቡቅ መሲኻ الراي ንሳቶም እቲ መሬት ከም ሩባ ዝተፀግዖ እዮም ዝሓርሱ ማለት እቲ ሩባ ናብ ፀግዖም ስከይድ እቲ መሬት እቶም ሓዞ ናይ ኤርትራ ይሕዝዎ እንተዳ እቲ ሩባ ናብ ኤርትራ ፀጊዑካ ናብኡ ዝወስድዎ ማለት እዩ እዚኣ ሓደ ሓረስቶት ዘለዉ ዝያዳ ካብ ሳሆ ሓዞ እዮም ሓዞ ከዓ ኣብ ባዳር ንኸቦ ኢና ኣብኡ ሕርሻ ናይ መሸላ ኩነታት ይካየዱ ነይሮም ማለት እዩ እዚ ብዓይነይ ዝረኣኽቦ ስለዝኾነ እዩ ካልኣይ እዛ ፈሰስ ዝበልካ እያ በቕለይ ዝበልዓሉ በቕለይ ሳዕሪ ዝበቕላሉ እናበሉ ካብ ናይ ኮሎግዛይ ቦታ እየ ክሳዕ ደርዓ እዩ ዝወፅእ ን ካብኣ ክሳዕ ደርዓ ዝበሃል ቦታ ከዋነ እያ ዝፈልጥ ካልእ ክኾን ክህሉ ክእል እዩ ሰባት መፂኦም ነቲ መሬት ሓሪሶም ክህብዎም ይፍቱን እዮም እዚኣ እውን ከም ስርዓት ናይ መሬት ኣይጠቐስካያን ሕጂ ተሪፉ ክኸውን ይኽእል እዩ ምክንያቱ ቅድም እዩ ዝግበር ነይሩ ኣነ ኣብ ሜዳ ከለና ብዓይነይ ዝረኣኽቦ ማለት እዩ ድሓር ከዓ ዝፈልጦም ስለዝኮንኩም እቶም ሰባት ከምኡ ዝገብሩ ዝነበሩ ስለዚ እዚአን ክልተ ነገራት እዚአን ክምልኣሉ ደልየን ኣዋዝ ብድቡስ ኣይጠቐሰንን ስለዝነበረ ብዛዕባ መሬት እዚአን ክጠቕሰሉ ስለዝነበረ ካልእ ሳልሰይት ላ ደስነት ከዓ ኣብ ደጎጭዋ ኣብ ገረ ክፋል ናይ ደጎጭዋ ኣሎ ኩሉ ጥራሕ ከማሽን ናብ ኩሉግዛይን ጥራሕ ኣይኮነን ገለ ኣካል ናይ ደጎጭዋ ብሌስነት ዝነብሩ ኣለዉ እዚኣ ከዓ ሳልሰይት ኦኬ ወዲ ኣለዉ ከዓ ቁንዳ ሕራይ ቀኒልና ሕቶ ኣይኮነን ርእይቶ እዩ ናብ እስማዒል እምበኣር ክንሓልፍ ናብ እስማዒል ኣሕመድ ኣብዚ ሊስት እኳ ይርአዮም ዘለኹ ኣሎ ደጌና ኣለኻ ዶ እስማዒል ኣሎ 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 ኣንሚት ግበር ያ እስማዒል ኣንሚት ግበራ ተኣበየላ ዶ ኮይና ኣንሚት ክትገብሮ ትኽእል እንዳይኮንከን እቲ ሆስት No, I can only ask him. Okay.
ካልእ ሰብ ኢዳ ሓፋቢሎ ዕቑባይ እምበር ምስ እስማዒል ክሳብ ንራዳዳ ዕቑባይ ቀጽል nearly professor nearly ገዛና ስኒትና ነዚ ሓያል ዝኾነ ንሕና ሒዝናያ ክንከይድ ዘለና ያታዊ ሕግታትን ኣምራትን ተቕርቡልና ዘለኹም ናተይሲ ምናልባት ንምርዳእ ብዝሓለፈ ሰሙን ከማል ኣቕሪበያ ነይረ ግን ብግቡእ ተመሊሳ ዘይበልኳ እዚ ኣገባብ ማሕረስ ክገልፁልና ፀኒሕኩም መሬት ከመይ ገይሩ ወለድና ብሓጎታትና የካይድዎ ከም ዝነበርኩም ሕጂ ካ ገሊፅኩሞ ከዓ ፀኒሕኩም እቲ ህዝብና ዘሎ ምትሓዝ ምስ መሬት ክሳብ ክንደየናይ ከም ምዃኑ ግን እቲ መንግስቲ መሬት ናይ መንግስቲ ኢሉ ኣውጁ ኸይዱ ሕጂ እዚ ከመይ ጌርካ ክጠዓዓም ክእል ዝመፅእ ዘሎ ፎር ኤግዛምፕል ምናልባት ስርዓት ተቐይሩ ስኒ እቲ ስርዓተ ምሕደራ ብናይ ኣገባብ ናይ መሬት ክኸይድ ኣለዎ ኢልኩም ትግምቱ ደፍኒትሊ መሬት ናብ ዋኑ ክምለስ ኣለዎ እኳ ትበልና ስኒ ግን እዚ ሓላፍ ዘላፍ ዘሎ ኣካያይዳ ናይ ህዝብና ኣገባባትን ምዚ ሕጂ ዘሎ ዘመናዊ ምዕቡል ኣካይዳ ከመይ ገይሩ ክጣመር ይኽእል እዚ ዝሃብኩምና ፅቡቅ እንድዩ ወለድና ኣብቲ ግዜኦም ሲ ዘለዎም ዝነበሮም እቲ በልሕ ዝኾነ ሓንጎል ወላ እቲ ስርዓተ ኣካይድኦም ሲ ንሕና ወላ ኣብ ዙም ክንበፅሖ ዘይከኣልና ደረጃ እንድዩ ትካይዳት እያ ካልይቲ ዝኸዳ ዘለኹም ማለት እያ ሕጂ እዚ ስርዓተ ምሕደራ ኣካይዳ ዝነበረ ኣነ ደፍነትሊ እቲ ካብቲ ዝመሰጥኒ ነገር እንተደኣ ኮይኑ ስኒ ጭቃ ዓዲ ወይ ከዓ ሽመኛታት ንወርሒ ኢሎም ክኸዱ ከለዉ ክሳብ ክንደየናይ በላሕቲ ብዙሕ መፅሓፍቲ ከየንበቡ እሞ ከዓ መብዛሕትኦም ዝፅሕፉን ዘንብቡን ዘይነበሩ ከለዉ ብኣእምሮኦም ሒዞሞ ዝኸዱ ነበሩ ንሕና ከዓ እዚ ኩሉ ምህዞ ተማሂዙልና እንከሎ ሕጂ ምስ ዘለናይ ኩነታት ብኸመይ ጌርና ክነጠዓዕሞ ንኽእል ካብቲ ዝገበርኩሞ ብፅናዕቲ እንተሎስ ገለ ንክትብሉ ናይ ደ እሞ ይቐኒየለይ ክብረት ሃበለ ዕቑባ ዝጊ ናባኻ ዝሕቶ اوكي تحته قلنا يكونت غباي كباد يا تحته مغنياته بمقاسة النابر هاي سمعنا له فيديو خاص كي انتقل كافتنا فيديو حجة اوكي صبوح مسيحة اوكي اتي تزبزح حزبنا ام مقاسي بمقاسي زنابر كابو خابت بمقاسي زنابر كا زبزح خابتي بمقاسي زنابر اب سبخ ساقم يزخيد مالي راح انداقواسي وحاد بوتا زي كونس كاب بوتا اندا بوتا يزخيد مالي ስለዚ እቲ ዓብዪ ቻሌንጅ ዘሎ ነዚ ብከምዚ ኣገባብ ኣካይዳ እዚ ዝኸይድ ሕብረተሰብ ከመይ ጌርና ኢና ሰትል ዝኾነ ናብራ ክነብር ክንገብሮ ንኽእል ዝብል ሕቶ ዘድሊ ኮይኑ ይስማዓኒ ምፅኢልካ ብትእዛዝ ዕኸፈሉ በዚ ሕረሱ ዘይኮነስ ትምህርቲ ከድሊ እዩ ትምህርቲ ከዓ ምስትናቶም መነባብሮ ዝሰማማዕ ከመይ ማለት እዩ ካብ ቦታ ናብ ቦታ ስለ ዝኸዱ ሳዕሪ ኣብ ዘለዎ ስለ ዝኸዱ ተዘዋዋሪ ዝኾነ ቤት ትምህርቲ እንዳገበርካ እቲ መንእሰይ እንዳተማሃረ ድሓር ምስ ተማሃረ ከዓ ተመሊሱ ኣብቲ ናይ ካብ ቦታ ናብ ቦታ ዝኸይድ መጓሰ ዘይኮነ ክነብርስ ከመይ ኢሉ ሰትል ዝኾነ ናብራ ኣብ ንግዳዊ ስራሕ ኣብ ገለገለ ከኣቱ ከም ዘለዎ ንኽትገብሮ ነዊሕ ፃዕሪ ዝሓትት እዩ እዚ ናይ ከምኡ ዓይነት ማለት እዩ ካልኣይ ከዓ እቲ ኣብ ማሕረስ ብፍላይ ኣብ ከበሳ ዘሎ
በቲ ብዝሒ ህዝብሎ ትመሬት ከዓ ኣብ ሓደ ፅሑፍ ከም ዝረኣኽዎ 16% ናይ ኤርትራ እዩ ተኸበሳ ማለት እዩ ግን ኦልሞስት ዝበዝሐ ህዝቢ ከዓ ኣብኡ ይቕመጥ ስለዚ እዚ ፕሬሸር እዚ መታን ካብኡ ክተድሕኖ ሕጂ እውን እንተኾነ ትምህርቲ ዘርጊሕካ ሰብ ኣብ ክንዲ ኣብ ማሕረስ ወይ ኣብ መሬት ጥራሕ ዲፐንድ ዝገብር ኣብ ካልእ ቢዝነስ እውን ክሳተፈሉ ዝኽእል ኣብ ንግዲ መሳሊ ኣብ ካልእ ስራሓት ክኸደሉ ዝኽእል ፕሮግራም ኣውፂኻ ትምህርቲ ኣብ መጀመርያ ክትከውን ዘለዋ ማለት እዩ ኣብ መሬት ዘሎ ፀገም ከመይ ጌርና ሕጂ ንፍታሓዮ ጥራሕ ዘይኮነስ ካብዚ ሕጂ ዘሎ ተሰጋጊሩ ናብ ካልእ ደረጃ ክኸይድ ናብ ካልእ ደረጃ ክንብል ከለና ዘለናዮ ሞደርን ዝኾነ ግዜ ናይ ንግዲ ብገንዘብ ትሰርሓሉ ኣባና ግን ብለውጢ ዝናበር ህዝቢ እውን ኣለና ስለዚ ነዚ ፌር ኣይኮነን ምስ ሓደ ኣብ ዓለም ብንግዲ ብገንዘብ ዝፀዋዕ ዕዳጋ ንህልካ ንስኻን ስረኻን ኢልካ ክትገድፎ ልክዕ ኣይኮነን ስለዚ ነዚ ህዝቢ እዚ ምሂርካ ኣብቲ ዝኸይድ ዘሎ ጉዕዞ ምስቲ ሞደርን ክኸደሉ ዝኽእል ደረጃ ከተብፅሖ ብሓንቲ ለይቲ ብሓደ ዓመት ወላ ብ10 ዓመት እውን ዝብፅሕ ኣይኮነን ግን ከዓ ኮነ ኢልካ መዲብካ ነዚ ኣነ ብርእቶይ ብትምህርቲ እቲ ፕሬሸር እንታይሽ ምግባር እዩ ኦልሬዲ ብዛዕባ መሬት ናይ መንግስቲ ተባሂሉ ብዛዕባ መሬት ብዙሕ ምስሓብ ኣሎ መሬትና ንውሰድ ኣለና ዝብል እውን ዝለዓል ሕቶታት ኣሎ ስለዚ ነዚ ከምዚ ዓይነት ክትፈትሖ እንድሕር ደኣ ኮንካ መሰረቱ ብዛዕበየ ብትምህርቲ ደረጃ ኮንካ ኣብ ካልእ ፕሮፌሽን ክዘንብለሉ ዝኽእል ሕብረተሰብ ኣብ መሬት ጥራሕ ዘይኮነስ ኣብ ካልእ መሬት ከዓ ከምቲ ብዓለም ዝኸይድ ዘሎ መሬት ሽየጥ ይልወጥ እዩ ኣብ ከምኡ ደረጃ ከተብፅሖ እንተደኣ ኮንካ ብዙሕ ነገር ናይ ትምህርቲ ጉዳይ የድልሎ ማለት እዩ ምክንያቱ መሬት ኣባና እንታይ ዝብል መን ሽሙ ናደል ክዛረብ ከሎ መሬት ኣብ ኤርትራሲ እቲ ሰብ ዘይኮነ ዝውንኖስ እቲ መሬት እዩ ነቲ ሰብ ዝውንኖ ኢሉ ይፅሕፍ ማለት እዩ ምክንያቱ መሬት ናይ ወለደ እዩ ናይ ኣባሓጎታተ እዩ ትብል ናተይ እዩ ትብል ናይ ዝመፅእ ወለደ ኢኻ ብከምኡ ጥራሕ ኢና ንሓስብ ማለት እዩ ስለዚ መሬት ከም ሓደ ኣገዳሲ ነጥቢ ፍታሕ ክርከቦ እንተደኣ ኮይኑ ከመይ ጌርካ ክትጥቀመሉ ከም ዘለካ ግን ዝተምሃረ ሕብረተሰብ ምስ ትፈጥር ጥራሕ እዚ ክፍታሕ ዝኽእል ዝብል ርእይቶ እዩ ዘለኒ ተወሳኺ ገለ ካልእ እንተሎ ከዓ ወዲ ኣለኹ ይቐኒለይ ባርሕራይ ቁርብ ኣነ ብዚኣ ከዓ ክውስኽ ከላ እዚ ንያታዊ ስርዓት ዝበሃል መብዛሕትኡ ግዜ ኣብዚ ናይ ባህላዊ ዓይነት ቁጠባ እዩ ዝሰርሕ እዚ ባህላዊ ቁጠባ ክብል ከለኹ እዚ ናይ መጓሰ ወይ ከዓ ምስኡ ተወሲኹ ከዓ እዚ ናይ ፐዛንት ኣግሪካልቸር ንኣሽቱ ሓረስቶት ኣብኡ ብቐንዲ እቲ እዚ ባህላዊ ስርዓት ዝሰርሕ ዘሎ ኣብ ከተማ እንድሕር ኣቲኻ ኣብ ንግድን ኣብ ኢንዱስትሪን ኣብ ገለን እንድሕር ኣቲኻ በቲ ናይ ዘበናዊ ሕጊ ኢኻ ትኸይድ መብዛሕትኡ ግዜ ሕጂ እንታይ ንርኢ ኣለና ኣብ ኣፍሪቃ ብጠቕላላ ናይ ኤርትራ እኳ ከቢድ እዩ ኣሽምባይዶ ኣብ ገጠርን ኣብ ከተማን ዝነብር ህዝቢፈላለዩና ክንፈልጥ ናይቲ ፖፕሌሽን ናይ ኤርትራ እውን ቁፅሩ ይንፈልጠን ኢና ገለ 6 ሚልዮን ይብል ገለ 3 ሚልዮን ይብል ኣብ መንጎኡ ክኸውን ይኽእል ስለዚ ኣብ ኣፍሪቃ ግን እንድሕር ርኢናዮ ብጠቕላላ 85 ካብ ሚእቲ ናይቲ ህዝቢ ብሕርሻን ብመጓሰን እዩ ዝናበር ነይሩ ኣብ 1960 ኣብ 2022 ኣብ ክንዲ 85 ካብ ሚእቲ ናብ 58 ካብ ሚእቲ ጎዲሉ ማለት እዩ እቲ ከተማታት እንዳሰፍሐ እቲ ከተማ ዝነብር ሰብ እንዳበዝሐ እቲ ናይ ሃገረሰብ ዝነብር ህዝቢ ከዓ እንዳወሓደ እዩ ዝኸይድ ግን 27 ካብ ሚእቲ ቀኒሱሎ ማለት እዩ እቲ ናይ ኣብ ትራዲሽናል ኢኮኖሚ ዝነብር ሰብ እዚ እንድሕሪ መቃቂልናዮ
بادونت بحمشت برسنتج عمت يقودل مالتي تبحرشان بموقاسن زنبر سب بالطعمي زحولي زي قلت فايكونن كم زناي بعال ايجان عدتات اندحر وداريرنا نساتن بحطير غزيين تهزبي كاب حرشان كاب موقاسن اوتين ابتناي كابيتاليست سرعة زمناوي ايكونومي اساقاقيرن ازرلو ابانا جن جينا 58 አካባቢ بحرشان بموقاسن زنبر بزي خيد زلو بناتبي حمشت خاميت بعمت اندحري قاصيرنايو نزي بأب تراديشنال حرشة وي ايكونومي زنبر حزبنا نخنقيروسي حدا 100 عامت جينا يدلينا جنت تسفان تاعيو تزبي قلطيفو نابزنا كابيتاليست سرعة وي مودرن ايكونومي خساقاقر كمزي عقباز قخبلت صنحي جمنا البات نابي ارترا حدا خابتي كنعزبو نخيل زي أبو قلقلت زلو سب من أسي كله ناب حرشات ماليسو أب حقر سب كنبر بزح بروسبكت يلن ناب كتما قوتي خساقر سلازي بمعبالي قطبا خندن الساقاقر بمعبالي ناي أقلقلت تساب كاب قطر ناب حقر سب ناب كتما قيرو خمز محلالف يقبر الله سلازي منالبات تحادا نقر كأنا أبنى زي كونستيتوشن اندحرر إنايو بزعبا مريت زي مسألة كم تانا أواجنا 9-4 بمنغست زوز أتاواج كما أتمثل تا كونستيتوشن مريت ناي منغستي أتبل ناب تزنبرو ناب مريت ناب حرستوت نخاتساقا قرو خبيدي بتعم خبيدي مخنياتو تقول زنا بتحادا قوز إزخيد دحركا بزح implications على من البات إذا حدا نطبق غيرنا خانو العلن خلنبر زم معدن زترخبو متن كابت مريت كتول قسومي خانتهم حرستوتنتهم قواسوتن وين كم يزغون زلو بإرترا طرح زي كونه أمولو أفريكا متن معدن زرخبا متن كوميرشال فارمين تجميرو نت حرستاين قواسان دا دفع كاخا مريتون دا وصاكا اخد خيد سلازس زتات خميجرنا إنا كنفتحون خيل زي تساقام زي من هالبات حدا توبيك نبين نقرنا نطلع لنا زي حاشا مسلاني إغني الله سلازنا بحطونا خن كيد اسماعيل ما تخادو اسماعيل اسماعيل ناتكا أترى اندحر خفيت كايا اندحري ان ميت غير كان نفسها alright مو اسماعيل اي مليشن زلو تخلى ملكين ناب تغلق نحلف ده حرب يدرس اوكي غني لي انا سي انت فقيتكم لا يقول من تختبلو تنعفونا يحكي صبو استمرون ديو نعو نوثقكو خيل تفقيتكم لي حتزدلي انتايو تي ناي مريت حتو ابزو وان زي خنريو خلنا دارقا ولا بتقال سنة خنريو خلنا عمانتي مريت صعبي قدالو عبي بوتا زحازي ايو زلو كابي مسئي زبل عبي عدي مريتي كله زي تتحازي ايو ولا بتقالسون اب منفس نايتي ذكالس ازي وشتي انترنسيك وشت زلو مالتي anyway እቲ ሕብረተሰብና ግን ኣብ ዝሓለፈ ታሪክ ክንሪኦ ከለና ኣብ ዝልዕሊ እዚ ዝበልኩሞ መሬት ናተይሉ ካልእ ዝሰጎሉ ወይ ግን ካልእ ምስ ካልእ ዝዋግኣሉ ከምዚ ኣይነበረን ጋሻ ክመፅእ ከሎ ተወፂዑ ዝመፅእ ይኹን ተሸጊርዎ ዝመፅእ ክመፅእ ከሎ ተቐባልነት ረኺቡ ኣብቲ ቦታቲ ኣቱ ነይሩ እዩ ክብል ዝደሊ ሓንቲ ንጉሰ መንሳዓይ ዝፀሓፋ ነይራ እዛ ዝፀሓፋ ብዛዕባ ናይ መንሳዕ ማለት እዩ ኣብ መንሳዕ ጋሻ መሬት መፂኡ
ኣብኡ እንተደኣ መፅኡ መሬት ይወሃቦ ንሓንቲ ዓመት መሬት ትወሃቦ ይሓርስ ድሕሪኡ ክቕፅል እንተኮይኑ ከም መንሰዓታይ ኮይኑ ክቕፅል እንተደኣ ተቐቢሉ ከም ስርዓት መሬትን ሓገዝን ይወሃቦ ይቕፅል ይብል ማለት እዩ እንተደኣ ነዚ ዘይተቐበለ ግን ይሓልፍ ኣብ ካልኡ ክኸይድ ይኽእል እዩ ማለት እዩ ዝብል ርኤ ካልእ ገለ መሬት ማለት ስቑኢሉ ዝሓርሰሉ ጥራሕ ዘይኮነ ከም ቦትኡ ገይሩ ዝርኦ እውን ኣሎ ንኣብነት ምራራ ኣነ ከም መንሰዓይ ስለ ገለገለ ታሪኻት ስለ ዝፈልጥ ማለት እዩ ዝሰምዕ ምራራ ንኣብነት ናይ መንሳዕ ናህና ዝብልዋ እያ ነይራ ማለት እዩ ኣብ ግዜ እንግሊዝ ንሸነኽ ሓማሴን ምስ ተዋህበት ብሴፍ እዮም ወፂኦም መንሳዕ ማለት እዩ ዳርጋ ብርቱዕ ስታይ ክልዓል ተፈቲኑ ነይሩ መንግስቲ መፂኡ እቶም ዓበይቲ ናይ መንሳዕ መፂኦም እዮም ፈቲሖሞ ማለት እዩ ክሳብ ክንዲ እውን ዘብፅሕ ነይሩ እዩ ብኻልእ ሸነኽ ድማ ብዙሓት ካብ ደገ ዝመፁ ኣብዚ ቦታ እዚ ማለት እዩ ሕጂ ኤርትራ ንብሎ ኣለና ግን ክመፅእ ከሎ መሬት ስለ ዝነበረ ተቐባልነት ነይሩ እዩ ኣነ እንዳኖይ ኣብ ብሌን ዓዲ በይኑ እዮም ዝበሃሉ ዓዲ በይኑ ድሒሮም ዝመፅኦም ኦፍኮርስ ክንደይ ዓመታት ነዊሕ እዩ ግን ድሓር ዝመፁ እዮም ሕጂ ብሸነኸይ ክሓስቦ ከለኹ ስለምንታይ እዮም ሰባት ዝመፁ ኣብ ሓደ ቦታ ወይ ኣብቲ ቦታ ወፅዓ ነይሩ ወይ ድማ ዝመርሑ ዝነበሩ ኣብቲ ቦታ ኣንጻሮም ገለ ተላዒሉ ፀላእቲ በዚሖሞም ዝወፁን ክኾኑ ይኽእል እዮም እዚ ናይ መፅናዕቲ ዝግደፍ እዩ መፂኦም ኣብ ኤርትራ ኣብዚ ሕጂ ዘሎ መፂኦም ዝነበሩ እዮም ማለት እዩ ከም ብሌን ከም 12 ነገራት ዝበሃሉ ሓደ ካብኣቶም ኮይኖም ዝቕመጡ ዘለዉ እዮም ማለት እዩ ሕጂ ኣብ ዝሒሩ ግን እቲ ቦታታትና ከም ሃገርና ኢና ንሪኦ ኮይኑ ዓይነት ተሰሚዑ ማለት እዩ ተሰሚዑ ይስማዓና ማለት እዩ ሕጂ ክንርኢ ከለና ብዝተፈላለየ ኣውራጃታት ሽምና ንፅውዕ በቲ ቦታ እቲ ዝመፀና ክንከላኸል ወይ ድማ ክንኩታዕ ወይ ክንስተንብል ንርአ ማለት እዩ እቲ ፀገም እቲ ማዕባብላ ናይ ሃገርና ኤርትራ ብባዕድነት ደኣ እምበር ናቹራሊ ዝማዕበለ ዘይምዃኑ እቲ ርክብና ዳርጋ ፊዚካል እዩ ዝበሃል ፊዚካል ርክብ ኣብ መንጎና ዘሎ ኢትስ ኖት ኦርጋኒክ ኣይኮነን ኣይተወሃሃደን ቀንዲ መወሃሃዲ ድማ ኢኮኖሚ እዩ ብብዙሓት ሃገራት እንተዛሪና ኢኮኖሚያዊ ምዕባለታት ዘምፅኦ ናይ ካፒታሊዝም ወይ ድማ ናይ ካፒታል ግደ ዓብዩ የተኣታትወካ ሓደ ይገብረካ እቲ ናይ ሓደ ሃገርነት ስምዒቱን ብዝለዓለ ይመፅእ እዩ ማለት እዩ ስታይብል ማለት እዩ ስለዚ ኣነ እቲ ክብሎት ዘሎ እቲ ናይ መሬት ሓበሬታ ዝሃብኩምና ናይ ብሓቂ ፅቡቕ እዩ ግን ከምቲ ወዲ ቡስ ዝበሎ ሓደ ትምህርትን ምዕባለ ብፍላይ ኢኮኖሚክ ምዕባለ ባዕሉ ዓብ ግደ ኣለዎ ኣብ ሓድነትን ኣብ ሓደ ኮንካ ሓደ ዓይነት ስምዒት ክህልወካ ምግባርን ቅድሙን ኣብቲ ሰፊሕ ዝነበረሉ እዋን ውሕድ ዝነበረሉ እዋን ከምቲ ዝገለፅኩሞ እዩ ድሒሩ ግን ናተይ ናትካ ዝብል ስለ ዝመፀ ነዚ ከጥፍእ ትምህርትን ኢኮኖሚያዊ ምዕባለን ዓብ ግደ ኣለዎ ክብል ደለ ከም ሓበሬታ ጥራሕ ሓገዝ እንተኾነ ዛርብ መሪፀ ይቐኒለይ يقنلنا صبغ حسب ناب تدرس كنحلف مبار حجي وي حساب اسماعيل الله هذا اسماعيل والله سينيرا تليفون مسيني معلش ايدي حباب بلينيرا عنتو
حراي بالنا بخازا حتى دحر بدحرخات تدرس كماتسي هذا حنا ألف أنا يعني بناتي سأقول عندي وسيني رأي صبني رنت قوينه صبي خيلي حراي بار تدرس نبخا سلام كبيوي لكم ويكا خمي أمسيهم توم بيروب أزل لكم كعني أنا تدرس أستراي بالكابزي هجرة كندا فانكوفر زبلوخة تمام عليتي بتعمي تبقى نيرو نايلوم مع أنتي تمرتي زدالكم لنا سلستيهم عليتي بفلاي أنا نمن يزرنو أمسيلكم سخاتكم قرب كابتناي هاي سلاسة جيزي استمهاركم يخم زيوم كلتا بفلاي جاج هابتابين كابتيوم هابتي يونيفرس مراد حرنا صنز فوريو تمهاري مالتي خمسة غماي مالتي حجي أنا مستي أتعرستي عزيز صبغ تمرتي نيرو أنا حنت نجر حساب لنا مالتي مهنياتو أبزي قرب وزحات مهورات سلت موتو إتي نايرتراويان شجرنا كابت تمرتي إذا بقاس مالتي مهنياتو مبزحتو جيزة أبت سورة مهوراتهم زمرحوا ولا أبز دنبو تعاومون تاريخمو ولا أبتي دحرنا صنزلو حجي أبتي نحنا بفلاي إذا عبيتي بفلاي أبز دقمة يخم تمرتي زقصلكم أبزي أوروبا أمريكا أبتناي تمرتي كاريكلم يتساقم نحنا زلو مالتي حجي أبتناي كاريكلم أبتي يونيفرسيتات نايزيوم معربيان تاريخمو أبتي إيج إنلايتمنت زبلو زنبور زمنتب زمرتي أبتن 10 شمونت غفلة زمن أبتن مودات 10 شوعات غفلة زمن زنبور فلاسفاتات أبتي كاريكلم ناتهم اتيميم اتي مورال زبحال تمرتي ويكا نحنا نصوع مالي فكرنيا ويكا سيفيكس زبحال كابت مسرتاوي بفلاي أبتي جونيور هاي سكول مسبوصحو إذناي مس سبعو مسالات حقين تاي ماليتيو قوام تاي ماليتيو حزبن تاي ماليتيو زبلو نتي سبسي نبعلو اتي حدا مهورسي قديتاو حلافنت كم زلو نهزبو خنقح نهزبو خمهر قدن دوموس تخافيلو طرا زيكونس بناص اون كم زاب زعد حجي فولونتاري زبلو ነገር خغبر كم زلو بغبيم زمرو ولا ابتي يونيفرسيتي ون مس قصل بفلاي بروفيسور اب سلازل خابت تسرحلو ولا نسخابتي كلا عود انت خونكا زخون عين ديبارتمنت ولا ناي طعنا يخون ناي بيزنس يخون ولا انجينير يخون اتي ايموشنال انتليجنس زبلو كريتيكال ثينكينج زبلو إذا عينة تمرتات يمهروا منيرهم حجي ندا شعبي أنا عنا زجورنا ولا تناجب هذا نبرة أنا زي حجي خقول صوت صن حزيوم ما حجي مهارات مالتيو نتي حق ندابا حجي أبا حقو يعلى نسي بقولوا تاريخ قال يفلت إيه حجي أنا خبت مرت رايزة معبولو زي كونس مثلا أبا حقو تاتنا هنياتهم أبوتاتنا درجة نبرتنا شعبي أنا نبرتنا جبهة منيرهم مالي تاريخ يفلتونهم حجي تم حدا أبا حقو تاتنا زي ما تزركبنا لهم أتا سبعي ندابولو أتسبيت ندابوليهم دقوم زحدقوهم نيرهم مالتي حجي إتيوم زخود زنبور نابتي ميدا ولا تاريخهم دك 10 شمنت 10 شدشيم حجي تيوم قطم تحت وزلو مكوننا جنرال زبحالو أي تحزموني أتوم أبتي ناجيزة هيلا سلسة سمهارو إذا عين تمرت سلازي مهار نبورو ولا بدي حرو إذا حجي يونيفرس مرا ولا تعات بحال تبلاسو ولا حجي تمهورات نحق ولا أنت فريد حجي هبتا أبسي بدي حرسابي كمان تسديدو قلت شحن 10 تحمشني نفس الدت ماشي أتا يونيفرسيتي مرات بحال 10 عامسي بحقس انت وحيدهم 300 عام رقيا ولا بوليتيكال ساينس ولا حزباوي محدرة نهزبس هابتا أبديو نفس الدت ماشيو نهزب خنقح زسرح زلس ولا تهم كالوت مهاراتهم انت يوم زبلو حجي انا بفلاي كم زناي سيفيكس مورال حنت يوتيوب شانل كفيته ولا حزب اي كاتولو بعامي مالتيو كمهر جميل الله مالت كالوت حجي تمهورات حجي انا كم ذا عين الشجر كم زلو من يفلطني نيرم هنايا اب اسرائيل سلو زنبركو بزح مهور اي نبرنا باسرائيل توم تحت وات كاب قداماي ديغري زحلفسي مهور اي نبرنا باسرائيل مالت انجي نابز سدت مس بصخو ابزي عد ابزي يخون يونيفرسيتي خيدا انا ابزي بيت فردي خيدا ولا يونيفرسيتي كمزا عينت شجر علينا بإرترا حجزنا امخرن كلهم كلغس ساعات كلتا ساعات سنعي بناص ايم زمخرن مالي زدي لخو مصحفتون يلقحون مالتي حجي اذا عدنا شجر كفتح انت هوينو اذا مهورات بفلاي اتي كل عودتات يترف بزعبا ازي حقي قوام محدرة بوليتيكاوس نفلطت شجر فاتاتها نبعلوتي سنة سرعات نبعلو مهنياتو ازي حقن انت ريخو محجسي سنة سرعات زنبوري
ምክንያቱ እቲ ናይ ኤርትራ ሕጂ ኣነ ካብ ገለ ሓፂነ ማለት እዩ ካብቲ መበል 13 ሕጊ ፍግራይ ዝበሃል ሕጂ ወላ እናትክዕለኩም እንተኮይኑ እቲ ሕብረተሰብና ህና እቲ መበቆሉ ስለዘይፈልጥ ታሪክ ስለዘይፈልጥ እምበር እዚ ገለ ሓፂን ዝበሃል ዘሎ ሕጂ ሰሆስ እዞም ተርዓ ሕጂ ምፀና ዓደገለ መባእሱ ዝነበሩ ሲ ንዓና ሕጂ ይሕዋትና እዮም ሕዞም ሕጂታ ኮይኖም ኣለዉ ሰሆ ኮይኖም ኣለዉ ሕጂ ማለት እዩ እቶም ዓበይቲ ምናልባት ይፈልጥዎ ኾኑ ግን ሕጂ እቲ ብሄር ወላ ኣብ ኤርትራ ትግርኛ ሳሆ ወላ ሕጂ ንባዕሎም ዞም ገለ ሓምስ ዝበሃሉ ኣብ ኤርትራ ተሪኢኹሞም በዚ ንባዕሉ ዞም ትምዛእ ሕጂ ክብሎም ፀንሐ ሕጊ ፍግራይ ዝበሃሉ ናይ 3 እዩ ማለት እዩ እዞም ቴድረር ከዓኒ ንሶም በለው እዮም ሕጂ እቶም ደቀባት ማለት ኣብ ኤርትራ ዘይተንቀሳቀሱ ሕብረተሰብ እዮም እዞም ካልኦት ሕብረተሰባት ግን ካብ ምክንያቱ እቲ ኤርትራ ኢትዮጵያ ሱዳን ሓደ ሃገር ስለዘይነበረ ይንቀሳቀሱ እሞ ኣብቲ ዝተንቀሳቀስዎ ቦታ ተሳዒሮም ክመፁ ከለዉ ናብቶም ደቂ ሓውቦኦም ይምለሱ ነይሮም ማለት እዩ እዚ ከምዚ ዓይነት ወላ ዞም ኢሮብ ዝበሃሉ ዘለዉ ሕጂ ምሳና ይዋለድ ሕጂ እቲ ኤርትራ ኩሉ ሓረጊ እቶም ናይ ቀደማ ቦታትና ሕጂ እዚኦም ቴድረር ሕጂ ኣብ ባሓጎይታ ይብለኒ ኣብ ባሕሪ ክኸዱ ከለዉ እዞም ትግራይ ኣሕዋቶም ስለ ዝኾኑ ወላ ሃይማኖት ካልእ እንተቐየሩ ኣይበኣስዎም እዮም ነይሮም ማለት እዩ እዞም ናህና ገለ ሓፂን እውን ናብ ባሕሪ ክኸዱ ከለዉ ኣብቲ ግዜ ሓጋይ ኣብ ኤርትራ ጥሜት ኩሎም ጋሶስ ስለ ዝነበሩ መሬት ዘይብሎም ከሎ ኣብ ከብቶም ክጋስዩ ኣይክልክልዎም እዮም ነይሮም ማለት እዩ ሕጂ እቲ ሽግር ኮይኑ ዘሎ ናይ ትምህርቲ ሽግር እዩ ኮይኑ ዘሎ ማለት እዩ ኢሮጳ ኣሜሪካ ኣውስትራልያ ንዓና ብትምህርቲ ስለ ዝበልፁና ሕጂ እዞም ቻይና ሕጂ ተሪኢኹሞም ኣብቲ ትምህርቲ ስለ ዝፀቐጥሉ እውን ልዕሊ ኣሜሪካ ልዕሊ ኢሮጳ ተወዳደርቲ ኮይኖም ኣለዉ ማለት እዩ ሕጂ እዞም ምሁራትና እንታይ እዮም ዝብሉ ሕጂ ኣነ ምስ ብዙሓት ፕሮፌሰራት ብዙሓት ወላቶም ናይ ሕጊ ሓንቲ ማሕበር ኣላቶም ይዛረቡ እሞ ከምዚ ክንሰርሕ እንተኮይና ሕጂ ብምንታይ እዮም ዝቕይርዎ ንሓንቲ ነገር ፅሕፍቲ ትምህርቲ ከቕርቡ እንተኮይኖም ከምዚ ሌክቸር ኣቕሪቦሞ ዘለዉ እዞም ኣሕዋት ንሓንቲ ሰዓት ኣብዚ ደገ ሕጂ ምዕቡል ስለ ዝኾነ ንሓንቲ ሰዓት $300-200 ትሰርሕ እንተኮይንካ ብዓይኒ ገንዘብ እዮም ዝርእይዎ ግን ምሁር እንተኮይንካ ወላ ግዜ ኣይሃለወካ ካብቲ ናይ ድቃስካ ሰዓት ቀይርካ ንህዝብካ ብናፃ ክትምህር ግዴታዊ ሓላፍነት ኣሎ ምክንያቱ እቲ ህዝቢ ኣብ ኤርትራ ፅሩይ ማይ ዘይሰቲ ባኒ ዘይበልዕ ሕብረተሰብ ቅጫ ዘይበልዕ ሕብረተሰብ ሲ እንተምሂርካስ ንጥቕሚ ንዓኻ ጥራይ ኣይኮነን እቲ ህዝቢ ሲ ተማሂርካስ ገለ ነገር ከተምፃሉ እቲ ኣብ መሬት ዘሎ ጣልያን ዘውፅዎ ዝነበሩ እንግሊዝ ዘውፅዎ ዝነበሩ ሲ ክትቅይሮ እዩ ኣምሂርካ ሕጂ ግን እቲ ናይ ኤርትራ ሽግር ኮይኑ ዘሎ ጥራይ ናይቲ ሻዕብያ መስለና እምበር ወላ ናይቶም ምሁራት ይሕዋትና ፀገም ኣሎ ማለት እዩ ሻዕብያ ሕጂ ወላ ንዓና ብብዙሕ ነገር እዮም ዝበልፁና ወላ እቲ ፖለቲካዊ ትምህርቲ ተሪኢኹሞም ነቲ መንእሰይ ሃማማቲኤ እንዳበሉ ሕመረት እንዳበሉ ኣብቲ ጁኒየር ሃይ ስኩል ከሎ ወላ መባእታ ከለና ይሃንፁና እዮም ማለት እዩ ወላ ንዕኦም ዝጠቕሞም ይኹን ወላ ኣብቲ ዝነበረ ሰውራ ተሪኢኹሞም እውን ናይ 3 ወርሒ ኩሩስ በዓል ድሩዕ በዓል ቀይሲ መንግስተ ሰማይ ኣዋርሶም ገሊኦም ብሂወት የለውን ገሊኦም ከዓ ተኣሲሮም ኣለዉ ንሳቶም እውን ናይ 3 ወርሒ ኮርስ ሂቦምስ ናቶም ኣገልገልቲ ከም ሓደ ዩኒቨርሲቲ ዝወዳ እዩ ዝሓስባ ነይሩ ነቲ ካድር ማለት እዩ ናቶም ሰዓብቲ ኮራኹር ገይሮም ሲ ነቲ ዝደለይዎ ዕላማ ተግቢሮም ማለት ወላ ሕጂ ተሪኢኹሞም ብዛዕበየ ነዞም ገሊኦም ጀብሃ ከለዉ ተቃወምቲ ከለዉ ኣነ ዝገርመኒ ሲ ደቆም ናብ ናእፋ ከይዶም ይመሃሩ ማለት እዩ ነቶም ደቆም ከማን ሲ ተቃዋማይ ተኮይና ኣነ ሕጂ ደቀይስ ክምህሮም ኣለኒ ንምንታይ ወፅአ ንምንታይ ዘቢለ ደቆም ሕዲጎም እሶም ጀብሃ ከለዉ ወይ ከዓ ካልኦት ድሕሪ ናፅነት ዝሃደሙ ከምዚ ከማይ እንተኮይኖምስ ደቆም ናብ ናእፋ ከይዶም ፖለቲካዊ ትምህርቲ ምሃሩ 3 ወርሒ 2 ወርሒ ሕጂ እቶም ሻዕብያ ዝበሃሉ ወላ ብትምህርቲ ደረጃ ትሕቶኹም ይኹኑ ምክንያቱ መፅሓፍቲ የንብቡ እዮም ንሳቶም ፖለቲካ ዝምባለ ስለ ዘለዎም ናይ ስልጣን ዝምባለ ስለ ዘለዎም ወላ ሕጂ እቶም ምሁራት ናይ ዩኒቨርሲቲ ዝበሃል ወላ ተማኡ ዝምሃሩ ዝነበሩ ኣነ መፅናዕቲ ገይረ ብድሓር ተመሪፆም እዮም መፅኦም ኣነ ኣስማቶም ምጥቃስ የድልየኒ ኩሎም ኣብቲ ኤሮጳ እዮም ዝነብሩ ገሊኦም 94 ሃዲሞም ዝመፁ ኣለዉ ሕጂ ክሳብ ከምዚ ዓይነት ወላ ኣብቲ ማይ ነፍሒ ከለና ተመሪፆም እዮም ዝመፁ ኣነ ሕጂ እንታይ እዮም ዞም ምሁራሲ እንታይ እዮም ዘይዕሉልና ካብ ኤሮጳ መፅአ እንዳበለካስ ብዛዕባ ኤሮጳ ዘይዕለካ ሓደ ምሁር ሕጂ ፕሮፌሰር ታኮ ዝበሃል ነይሩ ንዓይ ብፍላይ ሲ ዝምህረኒ ዝነበረ ህንዳዊ ሕጂ ሽዑ ሰብዓታት እዩ ነይሩ ኣብዚ 2006 ከለኹ እንታይ ኢልኒ ኤርትራውያን ሲ ብዙሓት ምሁራት ኣለኹም ግን ሲ ኢሳያስ እቶም ኣገልግልቱ ጥራይ እዮም ናብ ዓዲ ዘምፆም እስኹም ከምዚ ጌርኩም ለውጢ ከተምፃኡ ትኽእሉን ኢኹም እዚ ናይ ኤርትራ ኩነታት እንዳገደደ እዩ ዝኸይድ ዘሎ ይልዕሊልኒ ማለት እዩ ወላ ብምሉእ ነቲ ታሪክ ነቲ ናይ ዩኒቨርሲቲ እውን ንሱ ኣዘንቲ ኢለ ሕጂ እዞም ምሁራት ብፍላይ ኣብ ዘለኹም ሕጂ ዋላ ከምዚ እዞም ቁርብ ናይ ትምህርቲ መባእታዊ ዘለና ክንርድኦ ንኽእል ኢና እዞም ምሁራት ኣሕዋትና እዚ ኣብ ዩቲዩብ ምስ ተዘርግሐስ እዚ ናህና ሕብረተሰብ ሲ ነዚ ሰሚዑስ ክርድኦ ይኽእል ዶ ሕጂ ነዚ መደብ እውን ጃጅ ሃብተኣብ ናቱ መደብ ጥራይ ሎም መዓንተ ትኸውን ነይራ ኣቶ ዕቁባዝግ እውን ናቱ መደብ ከዓ ካልእ መዓልተ ዝገብር ነይሩ ነቲ ሕብረተሰብ ናህና መባእታዊ ናይ ሕጊ ዘይብሉ ሕብረተሰብ እውን ክርድኦ ይኽእል እዩ ማለት ሕጂ እቲ ኣብዚ ንገብሮ ዘለናስ ነቲ ዘይፈልጥ ሲ ንክፈልጥ እንተኮይኑ
كابت مسرت أون لك خمسة أبي حدا هاي سكول دي ويا أبي حدا يونيفرسيتي عقمو ناي فرق ساعة دي خا ناي 4 دقائق ليكتشر توبا بخمس ناقبرنا أينا إتي تمهرن زي تمهرن فلتأتنا خلينا نكح نخيل ماليتي يعني اللي قرب زربا أبزي يخون تملختي كم محل لبس لازل له خير مالتي كله بتعمل صبغ نيرو تمدب تملتي سمعنا كلنا تبغ نالبات سنتنا والنزي تقبلهم حسابات كال عينة مدبات محياشات كجبرو لخون تسفان قبر اسماعيل حجنا بخا ثانك يو بروفيسور كما يقنيها كما يقنون كلهم مجمرة سوري أنا بيرسونالي صدماتي أي تخافل كون بقدمها في معرايات وناي صراحي مكففة بزخون له زنبرة كذي أنا وركون أنا very sorry يعني مجمرة أغرتها قبل يعني كلهم يوم بزي تسعتوا لهم جروب يعني يوم كاناليستس ويوهانس كلهم يعني كما حد في I don't know أنا وسيلة نيرة من علامات الزيادة في الجزء كله دليل اللغة والراجل تباهيل نيرو وهون غير يعني فلذي نحن ريبيتيشن كوينو بليز ستوب مي يعني على في alert مي يعني خمو بقى حجي بقى طبعا زي حدثاتي سي حجي نزارب زي ناسي بروفيسور في دانة إلون روسيا بمكيار يزول تقنتاتي إحنا زي طبعا from academic point of view زي حقتات قلتات مهارون وكله معلش كم تاريخ كم معناته it is part of history is part of your identity يعني نعو من الواسي value اللي نبلغين بزعل هذا خلينا نزارب كلنا سي متشرش شاون دي سمانوس كل جزء تغلب لكني من نيرسي أتى components نا إلتراسي natural تاشو زي كونس evolution زي كونسي يعني outside factors زم تصل لزمانس physical إنا بحساب ده النمبري ده إنت إنت بقى تقول حجز كله وش in the backdrop of nation state إنا نزارب زلنا يعني خمسة بروفيسور يان الزبالوني زي كوستون زي ما تكلم لكن زي العالم خلتي زواسة بنجاري هيك بقى تمسرتنا زي حقتات زي يعني whatever it is whatever it is باب بينو ديو في مدار دي صالون أبسل عنو دي سمسرتين ناتي الرأي هذا ورشة قدا يعني inheritance يعني كلا spousal relations يعني ناي مرعان درعان زيتات يعني ثالثا يمونغو نزخلتي زا السركاني ميريت يعني هيك بقى في ميريت اللي حردا على جيسو خمسي بروفيسور يلمو زنورو اللي حردا نعملنا تغيروا يعني unless reverse كوينوسي نبتزنا برهم الناس زي كوينو يعني خمو خاي مسلمنا يعني زي نبتقى نبزنا برو خم الناس يزبل تاشوية لأن خنياتو يعني موفمنت اوف بيبل الله سيتلمنت صالو قال بزح نغرات الله تغيروا زلو يعني تاتي زلو بزح يزلو يعني سلازي حجي بقى خبتي ايكويشن عند حردا تيميرا توصيخه يعني عملت يعني هجي خمسين هاي من دستي يخون ويكا خالي مصنعتي تغيروس بغالا عقابا يخون كم تقدم زنبرو اي كيدين يعني معناته citizenship يتي حمرتنا يتي ركبنا يتي حبرتسب كخون يعني rights and obligations and the citizenship within the nation state يخون يعني سلاذا أبذل خون كل مقاسيم أنا هجي تاخا حتى دلي زول خسيم يعني أبزي بقى يعني أكيد من أنت يعني قبضنا constitutional framework يعني نسبة زول من محدار ناي كل نجارات يعني ناي حبرتسب ناي حبرتسب أو هيدو بإيكونومي ديو بقلديو قصارة رخيبه مثاني كنت حواو سني هم يعبلين إن حبرتسب أخوي نوتي constitutional issues تي قدامي challenges ولا يعني معناها challenges ولا يعني نزو ولا دو زي حجز ولا دو challenges ولا زي يعني بحل في زي حجز ولا صقم عند حدا تعالي وكاني بعقبابو تعاليش خاب كان صقبات انت زي اتينا نسي زول حجي بقى حجي ابدي constitutional issues بحل في جاج حتى زبلو زنبري ناي عقبازقي طبعا في historical
ዲስክሪፕሽን መን እንታይ እዩ እንታይ ኣበየናይ ቦታ ከም ዝኾይኑ እዚ ታሪኻዊ ኣመፃፅኣኒ ኣተሃላልዋ ናይቲ መሬት ይስቫሉ እዚ ግን ሕጂ በጋ በዚ ክንሪኦም ከለና እቲ ኢንሄሪታንስ ኤንድ ዲስፖዛል ብቐሊሉ ሃንድል ክትገብሮ ይትኽእልን ኢኻ ምስቲ ሕብረተሰብ ሲ ብሕልፊ ንኣብነት ናይ ሳኦ ወይ ከዓ ናይ ሙስሊም እስላም ኣያታዊ ሕግታት ንድሕር ወሲድና it is already integrated in the face ብኸምኡ እዩ እቲ ኣትሊስት ሲ ሽግር ዘይብሉ አንተ ወይ እንታይ ይበሃል ነይሩ ሲ ከምዚ ፀገማት ናይ ደስንዴት ናይ ገለ የብሎምን ዝብል ዘሎ እንታይ ኣሎ ንኩሎም ጥሩ ኣብ ተሰነ ይሃሉ ወላ በሪሓይታ ይሃሉ ወላ ዓሰብ ይሃሉ እቲ ናይ ውርሻኒ ናይ ገለን በቲ ኣያታዊ ሕጊ ጥራሕ ኣይኮነን በቲ ናይ ሃይማኖት ሕጊ ይካየድ ሕጂ በጋ ኣብዚ በጋ እንታይ ዓይነት ፕሮጀክሽን ክህልወና ይኽእል ዶክተር ፕሮፌሰር ኪዳኔ ኣዋዝጊ ጃጅ ሃብታብ in the backdrop of constitutionalism constitutional framework ነታ ሃገር ከም መሓድር ዘለዎ ሕግታት እዚ ክልተ ነገር እዚ ብኸመይ ኣገባብ ከኣቱ ይኽእል ኣብዚ ምክንያቱ መሬት ከምዚ ዝበልናዮ ኮይኑ ኣብነት መሬት ኦልሬዲ ሓደ ስጉምቲ ከይዱ ስለ ዘሎ እቲ ግን it is very difficult to handle it ስለዚ ታሽሙ ክትገብሮ ስለዚ ኣብዚ እንታይ ርእይቶ ኣለኩ ሓቲት ደገ ፕሮፌሰር ወዞም ፓነሊስትስ ናትና ሶሪ ወዲ ኣለኹ ፕሮፌሰር ተንኪዩ የቀኒልና ብጣዕሚ ዓባይ ሕቶ ኣብ ሓፂር ምምላሻ ከቢድ እዩ ብናይ ቅዋም ወይ ድማ ብናይ ናይ ኢኮኖሚ ስርዓት እዩ ዝኸይድ ንስታት ግምት ጌርካ ምናልባት ሲናሪዮስ ከም ዝኸውን ይኽእል ኣተሓሕዛ መሬት ኣብ ኤርትራ ብናይ ፅፉፍ ቅዋማዊ መገዲ እንድሕር ከይዱ እመቲ ቅዋም ከናይ መሬት ኣተሓሕዛ እንታይ ዓይነት መምርሒ ይህበና ዝታት ኩሉ ገሚትካ ንክትዛረብ ኣብዚ ሓፂር ግዜ ቁርብ ክብድ ዝበለ ይመስለኒ ስለዚ ሕቶ ሓቲትካ ዘለኻስ ብጣዕሚ ፅብቕቲ ሕቶ ኮይና ግን ትመልሳ ነዊሕ እዩ ስለዚ ምናልባት እንድዒዞም ናይ ስኒትና ብዛዕባ መሬት ሓደ ሰሚናር እንተዳለኹም ፅቡቕ መስለኒ Thank you. That's fair enough, Dr. Professor. I understand, yeah. Thank you. እሞ ካልእ ኢዱ ሓፍ ዘበለ የለን ወይ ኮመንት ዘለዎ ኣለኹ ኣነ ሓፍ ኢለ ኣለኹ መን ኣይሪአም ዘለኹ ብዚ ናይ ኢድ ክስታት ባሻይ ኣሎ ተክሊ መለኪ ባሻይ والحراي باشاي راح زلخو بزليست زخونه خوين بباشاي نخدم تخلى ملك انت حاتيتو دي ناي قدمو كوي مثلني هجي ولا حداسيا لا يقدمي سوري اور دايت كاد حنبل حارة اوكي حراي باشاي زلنا نمبرنا باشاي نحلف اوكي ثانك يو يغني لنا سنيتنا قوم دما قايشن كفافالن بزح نمسجن يغني لنا انا تمساسالي بعرض سبجكت سي تي كتعتي ديسكشن نابي مرسلنا له بعدو بقدامي ون حتى تيزنو بركيو زتوهب مرسل دحرليو تمساسال مسناي عقباي مسناي تخدم ملكين ولا مسناي اسماعيل حجي زتكوره مالتي بتاع نيشن ستيتسي كما يكوني زغونتاتنا مريت زبليبو بتتقاليلو نعايز توهبن مرس بقدامي زنبره مزجيبنا لنا حزنا لنا رحان دبليونيرو بشنخ عقبات قدبش توهبه بشنخ يوهانس توهبه دماني قدم زحفنا اجندا ስለዝኾነ بوئنا نخيد لنا خالق نغراتون قدم حجه تزاربنا لنا زبهالي نيرو مالتي كيدو غيد كنت نغرنا بي وسنا لاله ديسكشن how do we come modern
كما يجرنا أنا مودرن نخون بعد خاتكمون كنت تقصوا صنعكم تمرت خلينا ناي بحق تمرت خلينا أخذ معبد على الناموني نزخونا تاتنا هاندل كنقبر تخيلنا بخالع الزراربا ومتاعي تمرت نخلونا أنت دا كوينو تعدمه we need to have political platform نتمرتي يكون نلوت زخونا يكون نامرت حشة يكون زخونا يكون نجارات هذه political بايتا اليوم على حجي بتقبر بزلنا أوان اندحرنا تو objective situation كنريو خوينا نتودعه هناتات زخيزو لما عبدنا بوليتيكا بايتام انت خي نقبر عسينا زلو قاريدنا زلو حصورا لو مالتي تقاريدنا زلو حسينا زي كل خاتكم تنبخمون كلاتنا غان سام علون نجر لو تنخ نقبر تكونش شنا زخون ستيت كوف كنبلمو الحركة أبونا قيلنا دماني زمن لا أمل لينا زقدل أو ديلنا هنكيد ما أنتي نزح عصور زسي انتاي نقبر نابلنا خلنا توريرنا لنا خبر دفر عن حج مخنياسو تسرعات نبعلو سي وريرنا له نزل تمنيتناتنا نزل تنبيتناتنا نزل معباليناتنا ما أنت بقبر خين ترقم توريرنا لنا بتكبر كاني بكل جزاوت حركتكم مالسي دارجا لعلة سرعات كوينهم زماقوتا أكلاتون مسيومنا له مالتي أب نفسه وكف جزاوت تقول النحرينا كم زعينته أنت بدبق حبق زبالة من قدي زمثل ويدما أبو زفلت أرماني بجهده زمثل كونتاتي خير سلزله إذا كنا تعزلنا هلو خلينا نزيح جي يا تاوي ولا زبناوي زبهال حقتاتنا إن دابا يكون ناي زبون يكون كنقبر لنا نمهار دلنا ويكا إذا نقدر زخير زله إموني سلمن تاعنا نابو خنا دهب زي كأننا تحطنا تحجي تمسنتها بروفيسور كيدانا خنزورو دارقامي تعمتون كوس دلنا إنت الآ ناو تملسنا اندحري بزي مودرن زخنة أجابات أبديت أنت زي غيرنا نفسناسي ولا ميت عمت كوس دخيليو مالتيو تنقرات مالتيو كم زي بروفيسور كيدانا زولو أنا ونسا معلون عو مالتيو بريماتشور زخنة نقرات أنت اللي دماني ويكأني حاسور السجر النحر اللي خرية النحر كوين ناسي زوز بالكم كنا تاتا أبوتو حزار له جاباب قال سناسي أنا يتقدم من تكوسر زلوا ويد ما تا حتى آخر لخوف قبلاسي إذا سمينارات تخاتات علي زجوركم كمي ريليفانت خوينو رخيبكم ولكم حجي مزو ودعنا تناتنا تقوانكم ودي زتقلب زلوا كنا تات زيت البور استي اندحر كوينو خي قدن ديو نتيجة نبرة تتحيز للرئيستي مالسي زي الوقت سلزخونه ديو وي باوز كون قبر زين خير سلزخونه خوينكم ديو بدركنا مالت بزمسل من قدي نتحيز نازل لنا إنا نقبر نكتب له زقدركم نقرسي علو ديو كما يزنا رازي نزي أخذ مرشلي دل مغنياتو كم مغصل تاني بقدامين كم مسمع أنا إذا بعلكم تزاركم نقراتني تخيل دلاتا نقرمو كما يتري وانا زيها ومالسي حدا نقر كنقبر زي نخير لوتي نلوتي حراي ديبل على استوديو تقميتو زرلو مسود عنا كثري اخلاها يغني اما جاج ويدما تدرو عقبازقي حديهم ويكلتيهم كتملشوا أنا زا حتى نابختكم يحلف على تلعب تعرف وأناس تايتي حتى ناي باشاي بس وانا وديو كان خابود عبيس يلن ديو نحنا تبقست عرسين دحري تمريسنا إذا حج نقبرو زلنا خطأ إسي نصبح زخون ولا نتقواماوي سرعات جزعات حق زلو حقر كله مو حق خا مسارات زلو خو نهزب خمسل نمان النوتو خمسل نتخبرتاتو نورتاتو كلالي اتليست زلو نغفلسي ده اساس نخون مسارات كخونو زغل انتخونه إنا
حاسس نبل زلنا امبرتي وانا نجارات كل شع كم دحزنا قاوك كنيو مخاد يحيش مخنياتو وانا نجارات ديكتاتور دفوتروي حجي خلتي ام دفوتروي ابن عي مخنياتو ساتهم كل شع اجندا سوميم زقبلنا تايتا اجندا ها كل شع وجن ورا وجن يا إساس بخومي زنبر وجن ورا وجن نوعو بوبلار جبري زبز حسب نحرتو سويو وتم سدرابيت نايتي سوات دقاف نايتي سرعات يوم زخون كندي منش نايتي دقنا سلمتاي مويتو ميلو ما يحطون يوم سلمتا وقئتيو ميلو ما يحطون يوم دقنا ويانا قتيلو مو دقنا إثيوبيا قتيلو مو ميلو بزيادة دقفت زخون سلازي نوعو مور بوبلار سلو جبرو السو إذا أجنداتها زخوصلو نبوري أبون كم تماساسالي سلازم إحنا قلنا كنيو ناتنا أجندا سنتايو إنا ندلازب زلنا بزي انتاي تناتنا أجندا أبتناتو أجندا ملسك أمهاب أو إنجيج كن قبرادي تزحاشي ويس موداقون زي ترفو سرعات نعوز خون بزعبا مزع عدل هزبنان هاقرنان مكتع عينا يزحيش إنا أنا بوغاني نعوز تمت سلازي أنا بزقوانا ونقرات إنجيج كقبراي دلني النفسين أبنى صبوغونا يكونن مخنياتو زي أجندا نايتهم ديكتاتورات بعد سياسي زي كله حجيس أجندا ناتنا يكونن سلازي أبتا أجندانا إنا نزارب زلنا خوينو سمعني سلازي نبتي السوم زبقوسلنا أجندا كامو وصاناس لبونا يزولو مالته نو دانيا بخومي أزريو دانيا يتردى كاننا الله بخومي أزريو مالته هو دانيا ختردى أن من تسنتايت بكاز اللغة أنا نتنسخ حالي قاعد اللغة نقرات معبالي نخت قبرسي تي بارير أبكد ما خلوا مو كمين نقبروا نتي بارير يزبل زول لغة تردي قان نتخونك سألي إيه كون نتي حقا ونقرات تاريخ كام فلات كاب تاريخ كان مانا معبالي مخاد شو سألي إيه كنت تتردى أنا صبغي مثلني there is a barrier نتنسخات حال مود اللغان تدليوز اللغان عن سألت ديكتاتور كأني معبالي تتصلبوز اللغان كاب تاريخ تبقيس كاسي حاصورة اللي بقدمي خامو حجي دوافر دلو حجي نعها عاقيتو كازو لوس كي تبل حانت سقوم تخيل بقبرك كادلو سي انتاي نقبرو نعو سودا يكونن عاقيت كادلو بحالا من تقتردأني أنا نعو نملاقيت كله نقبرو زلنا بحالا أزي نقبرو زلنا سلامتها كم تعنتوي حاونات يدرس بولو أنا بزح أبس أرجع 10 عامات إيجاري أب إرسا خلوه بزعبا تسيني بلي بزعبا دم بتقاومه مخنياتو حدا خابتي نئيسا سابسلت أن كنبر زقبرو دم بتقاومه مسز بي إرسا كومينيكيت هاقبرن أتراخبن بزعبا زولو أجندا نهز بي إرسا عين قرن ولا زار إسا ختبل كلا نحنا أنا ناي هاقر منقس مهنات مستباهلة إذا بقيسنا هذا لا تنسلفتات مسئل يتأجندا نهز بي إرسا ينقرن هزبي إرساقوا هذا خبتي زحر حطوا زحتنا بدحر إيشاس كأنتالو تقرب قليهم زور كابز نافس زينا صبوق أيقونن كابزي وزعن هزبي إرساق زخرو زول زينا ناي عوت يكون ناي فشلتي زخرو مغنياتو ورات ناي زينا ناي تم دنبا تقاوموتهم تم ودبات ناتن حيال ميدا يبلن اتميدياتات كا بزعبان انتاي زنقر اب إرترا خوينو كسمعو كلخو زفشلا فحفح زبلا قلملا أجندا زي بلن أبصل إذا بلا غيرو مم زنقرون سلازي أنا بناتي رئيتو ولا بزح حساب انتاي اتنم بتقاومو أجندو أنا تصيرو بزعبا ربح حزبي بزعبا مسع حزبي إرترا انت زبل لوطي خمان ما حصر يزبل أنا سلازي إذن قبرو زلناس لوط إنهم حصارسي حجزي بهلا يعني دحان صبغ خلاص مبار دحان السينا تاي رئيتي مالي دحان ثانك يو دحان يغني لي عقباس كان حلفت توسخول نجار انتلو هو أنا حجي انتهي تردي هذا اللغة ناي باشا يحطه كان بركت سي أما إذا اللون بصح مجمريا أبت ما يكون بتصح دخل كلنا أكل اللو
እዚ ከዓ እቲ ስርዓት እዩ ስለዚ እቲ ክንወስዶ ዘለና ስጉምቲ እዚ ስርዓት ከመይ ኢለ ቀዳምነት ዘይወሃቦ ንምንታይ ገይረ ተረዲእያ ዘለኹ ኣነ እውን ከመይ ተረዲአ ያሳያ ከመይ ተረዲእያ ዘለኹ ስለዚ ሕጂ ኣነ ብናተይ ርእቶ ሓደ ምናልባት እቲ ስርዓት መን ይፈልጥ ቅድሚ ኣባ ሓንቲ ነገር ክነግረኩም ኣብ ሚኖሶታ ሓደ ዓብይ ሰሚናር ወይ ኣኼባ ነይሩ ናይ ተቃውምቲ ሓደ ኣብኡ ሓደ መንእሰይ ሌክቸረር ኣብ ሓደ ዩኒቨርሲቲ እዩ ኣብ ሚኖሶታ ኤርትራዊ ኣብ ጀርመን ዝዓበየ ቃል ክህብ ኣብኡ ዓዲሞሞ መፅኡ ሕጂ ዘረብኡ እንታይ ኢሉ ብታሽሙ መፅኡ ኣብ ላይፍ ስፓን ናይ ኣፍሪቃ ሲ ዝነውሐ ዕድመ ዝነብር ክንደይ ዓመት እዩ ዝብል ኣልዒሉ ማለት ብኡ መሰረት 67 ድዩ ገለ ኢሉ ሽዑ ንስኻትኩም ክትኣልይዎ ትደልዩ ዘለኹም ኣካል ሲ ኦልሬዲ ሞይቱ እዩ እቲ ናይ ላይፍ ስፓን ናይ ኣፍሪቃ ዘሎ እንተሪእናዮ ሞይቱ እዩ ካብኡ ሓሊፍኩም ትገብርዎ ነገር ተሓስብዎ ነገር ኣሎ ዶ ኢሉ ክሓትት ይዝክረኒ ማለት እዩ እንታይ ማለት እዩ እቲ ስርዓት ምስ ቀየርናዮ እውን ወይ ምስ ተቀየረ ንወልድሃን ብዝኾነ ይኹን ምክንያት እቲ ካልኣይ ገፅ እቲ ድሕሪኡ ዝመፅእ ነቲ ህዝቢ ቅሳነት ዝህብ ተስፋ ዝህብ እዚ ንብሎ ዘለና መገዲ ክንተኽለሉ ዕድል ክህልወና ኣለዎ ማለት እዩ ስለዚ ሕጂ ንሕና ሓደ እቲ ዝበሎ ኣነ ኣይረሳዕኮን ስርዓት ንምቕያሩ ቀዳምነት ሂብና ዘይንሰርሕ ዝብል ንዓይ መሰረታዊ እዩ ግን ትሕቶ ዘሎ ኣቦይና ደይን ጸሎቶም ነንበይኑ ዝዓይነቱ ንኸይድ ስለ ዘለና ኣብ ሓደ ጥርኑፍ ዝኾነ ነገር ንኽንበፅሕ ሸጊሩና ኣሎ ሕጂ ከዓ ዕድመ ገይሩ እዚ ሰኒትና ከምዚ ሰሚናራት ቀፃሊ ነካይድ ኣለና እሞ ቢዮን ዳት መን ይፈልጥ ለውጥ እንተመፀስ እንታይ ክግበር ይከኣል ዝብል ኣርእስቲ ዝሓዙ ብኡ መሰረት ከዓ ብቐፃሊ ኣኼባታት ኣካይድና እቶም ኣብኡ ዝተሳተፍና እምበኣረይ ብከምዚን ብከምዚን ነቕርቦ ኢልና ማለት እዩ ንምንታይ እዩ ንሱ እቲ ኣታዊ ዝብል ወሲድና ምስቲ መድረካዊ እንተወሰድናዮ ንኣብነት መሬት ናይ መንግስቲ እዩ ኮይኑ ምክንያቱ እቲ ዝኣረገ ዝነበረ ፍራግመንቴሽን ኦፍ እንታይ ሽሙ የምፅእ እንታይ ሽሙ እዚ ኢንቫይሮንመንታል ዴግሬዴሽን የብፅሕ ካልእ ምዕባለ ክንዲ ዘምፅእ ሕማቅ ይኮኑ ዘሎ ስለዚ መሬት ናይ መንግስቲ ጌርና ያለና ኢሉ በቲ ሞደርን ኣዋጅ ኣውፅኡ መንግስቲ ማለት እዩ ኣብ መወዳእታ ኣብ ፍታሕ ክንከይ እንተዳ ኮይኑ ኣነ ኣይ ኢንከረጅ ሙሉእ ብርሃን ዝበሃል ዝፀሓፎ መፅሓፍ ኣሎ እንታይ ዝብለካ ንሱ ዜሮ ዜሮ ነቲ ዝርከብ ሽግር ናይ መሬት ክፈትሕዎ ኢሎም ኣብ ዝኸዱ ከምቲ በቀዳማይ ጃጅ ሃብተኣብ ዝበለና መቕፃዕቲ ደሊና ኣብተን ዝማዕበላ ስኢናስ ኣብቲ ናትና ጥራውስቲ ፀኒሑ እቲ ናይ ኤርትራውያን ዝበሎ እቲ ጉዳይስ ብጣዕሚ እንታይ ሽሙ ክንገብረሉ ዘለና ኮይኑ ይስምዓና እንታይ ማለት እዩ እሞ ሓደ ሰብ
ብሬኪንግ ነታ ኣጀንዳ ሰይሩሲ እዚ ከዋፃና ይኽእል ክንሰማዓሉ ንኽእል ብሓባር ከዓ ክንወፍረሉ ንኽእል ኣብኡ ኢና ስኢናያ ዘለና ማለት እዩ ንመፃኢ ግን እስኪ መን ይፈልጥ በዚ እንተኸድና ዝብል ሓሳብ ስለ ዘቕረቡ ብኡ መሰረት ንሳተፍ ኣለና ኣካሓይሽ ከዓ ተዳሊኻ እንታይ ከም ዝኸውን እቲ ሕብረተሰብ ብዙሕ ኣይንፈልጥ ኢና ንሰምዖ ዘለና ኣብዚ ቲክቶክ ዝኸይድ ዘሎ ናይዞም መንእሰያት ዘረባታት ዝኸይድ ዘሎ ሓደ ግዜ ዘፍርሓካ ነገር እውን ትሰምዕ ኢኻ እንታይ ክኸውን ድሓርከ ዝብል ኣሎ ማለት እዩ እቲ ምቕያር ጥራሕ ዘይኮነስ ምስ ቀየርናዮ ኸ ሃው ዱ ዊ ሃንድል ኢት ካብ ብሕጂ መገዲ ክንፀርገሉ ኣለና እሞ ከም ፓርት ናቱ ጌርና ንውሰዶ ካብ ዝብል ኣነ ነዚ ዝሪኦ ሕጂ ማለት እዩ ስለዚ ምናልባት እውን እዘን ክልተ ሰሙን እዚአን ኮይንና ምናልባት እንተዳ ኢንከረጅ ገርናያ ሰሚትና እንታይ እዮም ክግበሩ ዘለዎም ሓሳብና ብሓደ ክንገብር እሞ ብሓደ ኮይንና ክንገጥሞ ኢልና ከመርእሲ ክንዘራረቡ ንኽእል ኢና ግን ከምኡ ካብ ምዝራብ ከዓ ኣይዕረፍናን ፀገምና ግን ኣብ ሓደ ኮንክሉዥን ክንበፅሕ ኣይከ ኮንክሉዥን እሞ ከዓ ድሓር ብተግባር ዝስነ ኣይበፃሕና ጉዳይ እንዳተሓላለፈ እዩ ዝኸይድ ዘሎ ስለዚ ፓርት ናይቱ ምናልባት እቲ ካልኣይ ገፅ ናይቲ ቅርሺ ስለ ዝኾነ እቲ ምስ ተለወጠ ክመፃና ዝኽእል እውን ፕሬዲክት ስለ ዘይገበርናዮ ክሳብ ሕጂ እንታይ ክኸውን እዩ ለውጢ ምስ መፀ ዝብል ምናልባት ብሕጊ ዓይኒ ርኢናስ ብከምዚ እንተኸድናዮ ፍታሕ ክረክብ ይኽእል ዶ ዝብል ሓሳብ ክህልዎ ይኽእል እዩ ማለት እዩ ስለዚ ኣነ ኣብዚኣ ዝቕፅል ነቲ ዝበሃል ዘሎ ናይ መሬት ሕቶ ፈቲና ፀሊእና ተቐዳማይ ኣጀንዳ ናይ ህዝብና ስለ ዝኾነ ብኡ ስለ ዝሪኦ ብኩርዓትን ብፕራይድን ሓንተወይ ተኽለ መለኪን ተዛሪቡን መሬትና ተወሲድና ኢሎም ከምዚ ኢሎም ነዲሮም መፅኦም እቲ ስምዒት እዚ መይቱ ኣይብልን እያ ገና ኣሎ ስለዚ ብዛዕባ እዚ መሬት ዝምልከት ክኸውን ከሎ ንሕና ኢንፋክት ከምዚ ኣሎ ግን ብኸመይ ጌርና ኢና ንፈትሖ ድሓነይቲ ትራዲሽናል ነበረስ ንግደፎ ግን what is the main solution ነዚ ጉዳይ እዚ ኢልና ከመርእሲ ሓንተወይ ፕሮፌሰር ዘለዓላ ኮይኑ ተሰሚዕኒ እዚኣ ዓባይ ኣርእስቲ እያ ዝበላታ ናይ እስማዒል ምዝያ ተኣሳሰር እያ ምስለኒ ብከምኡ ጌርና እንተኸድና ዝሓሸ እዩ ሓሳብ ኣለኒ እሞ ወዲ ኣለኹ እምበር ሕራይ ሕቶታት ኢዶም ዘለዓሉ ሓደስቲ ኣይርእን ዘለኹ እዛ ናይ ባሻይ ግን ዝሓተትከያ ሕቶ ዓባይ ሕቶ እንድያ ብሕፅር ዝበለ ቁሩብ ሓሳበይ ክገልፀላ እንድሕሪ ኮይነ እንታይ እምበልኩ እዚ ንዘራርበሉ ዘለና እዚ ንዝትየሉ ዘለና ኩሉ ነገራት ንመፃኢ ርእቶና መንፀፍ ኢና ንገብር ዘለና ስለዚ እዚ ሕጂ ዘሎ ፀገም ናይ ፖለቲካ ፀገም እቲ ፖለቲካል ኢንቫይሮንመንት እንድሕሪ ዘይሃኒፅካ ነቲ ትደልዮ ለውጢ ከም ዝዕንቅፍ ዝስሕቶ የለን ይርዳእና ይፀቢቑ ግን እቲ ንዘራርበሉ ዘለና እቲ ርእቶ ነቕርበሉ ዘለና ንዝመፅእ ዝግበር ከዓ ሓደ ካብቲ ንህዝቢ ዘንቅሕ ኢልና ኢና ንግምቶ እንድሕሪ ንህዝቢ ዘንቅሕ ኮይኑ ከዓ እቲ ህዝቢ እዩ ብቃልሱ ነቲ ስርዓት ክቕይር ዝኽእል ስለዚስ ነቲ ዘሎ ናይ ፖለቲካ ፀገም ወይ ሓፁር ነጢርናዮ ኮና ንሰግር ዘለና እንታይ ዳ ርእቶ رأينا انتايو بدحري ناي لوطي ناي سرعات لوطي ممصاء نو حدن نغلص علينا كلاي ነገር ካ እቲ ንገልጾ ዘለና رأي ንህዝቢ የንቅሕ ድዩ እቲ ህዝቢ ኸ እንድሕር ዝነቅሓሊ ኮይኑ ነቲ ዘሎ ፀገም ናይ ፖለቲካ ወላ ንኹሉ አቤት ወድቡ ስሚት ግበራ ስለዚህ ሰይ ብክልተ ኢና ንኸይድ ንስጉም ዘለና ኮይኑ ዝረአኒ እቲ ሓደ ድሕሪ ለውጢ ንዝመጽእ ስርዓት ከመይ ጌርና ኢና ንዳሎ ንምምዕባል
ህዝብና እንታይ ይገብር ኣለዎ ንኣብነት ትምህርቲ እንድሕር ዝበሃል ኮይኑ ብናተይ ርእይቶ ንጓሶት ናይ ፊደል ትምህርቲ ይኮነን ዘድልዮም ነቲ ቁጠብኦም ከመይ ገይሮም ከመሓይሽዎ ከም ዝኽእሉ ዓይነት ዝኾነ ትምህርቲ ከተቕርበሎም ኣለካ በቢ ክስታዩ ስለዚስ ናይ መጻኢ ራእይና ንፅፍ ኣለና ብኻልኣይ ነገር ከዓ እቲ ናንፅፎ ዘለና ራእይ ነቲ ህዝቡን ዘንቅሕ ስለ ዝኾነ እቲ ስርዓት ድማ ዝቕየር ብዝነቕሐ ህዝቢ ስለ ዝኾነ ኣይ ቲንክ ንክልቲኡ ኢና ብክልቲኡ መገዲ ኢና ንስጉም ዘለና ኮይኑ ረአየኒ ዝኾነ ኮይኑ ኣፅጋቤት ኮይናይቲ ኣፅጊብናካ ንኸውንን በዚ መልስና ዝኾነ ኮይኑ ግን ኩላህና ንሓስበሉ ዘለና ነገር እዩ እሞ ብናተይ ወገን ሕቶ ዘለዎ ኢድ ዘለዓለ ኣይርእን ዘለኹ ስለዚ ኣለው ክልተ ሰባት ኣለኹ መን ብርሃነ ቴድሮስ እቲ ሓንሳብ ምስ ሓተትኩም ኢድኩም ኣውርድዎ ምእንቲ ሓድሽ ምዃኑ ትሕቶም እንትክርዳእኒ ምክንያቱ ናይ ቅድም ናይ ቅድም ኣይኮነን ሓድሽ ኢና ልዒልና ዘለና ኩላትና ድሕር ግዜ እንድሕር ኣሎ እዋ እንድሕር ግዜ ደለ ግን ድሓን 3 ሰዓት ኣሕሊፍና ኣለና ስለዚ ናብ ዮሃንስ እዩ ናይ ግዜ ጉዳይ ክትቅፅል ዲኻ ትደልየና ዮሃንስ ዋላ ይኣክል ባህላ ኢኻ 3 ሰዓት ጌርና ኣለና ድሓን ድሕሪ እቲ ትሕዝቶታት ይመፅእ ኣሎ ምስለኒ እሞ ፍርቂ ሰዓት ተፀናሕና እሞ ድሓን ክንደይ ርኢ ኣለኹ ሓፍዝ በላ ባሻይ ናይ ሓዳስ ድያ ናትካ ዋላ እዛ ናይ ዝሓለፈት እያ ሓዳስ ኣራይ እሞ 3 ሕቶ ኣለዋ ነዘን 3 ምስ ገበርና ካልኣይ ንውስኽን ኢና ክነሓጥዋ ኢና ይመስለኒ ወይ ከዓ ክትቅፅሉ ትደልዩ እንትኾንኩም ቀፅሉ ኣራይ እሞ ብርሃነ ኦኬ ኣቀኒየለይ እንደገና ክምለስ እዛ ናይ ባሻይ ሕቶ እንድያ ዝጋርዱለው ገለ ትብል ቃል ንሕና ስኒ አንቀጽ ተኸለውና ስለመገድና ኢና ነዚ ታሪክ ዋላ ካቁኖት ኮነ ብኸመይ ኢና ክንፈትኩም ጉዳይ ነው ገለ ዝብል ኣዘራርባ እዩ ኣክቹዋሊ እቲ ቁርቁስ ኣብ መንጎናን ኣብ መንጎ እቲ ምስሊ ዘሎ ሃገርን ደሎ መንእስያት ከመይ ጌርና ንሕዝ ቴድሮስ ከሆነ አንተ ይፅቡ ገይሩ ገልፆ ነይሩ መንእስያት ከመይ ጌርና ንሕዝ እዩ እምበር ካልእ ኣይኮኑን ሕጂ ንመንእስያትና تلا تاريخهم كل مرة تاريخ كل مرة كوينا انتهى كم زمان تحول السبت كل السكان عندما بيجو نحن أنا شيء بوجني كاب كتشين شمونتين كتشين شعتين كتشين 10 كاب فرلايني والبرهان برهية مصحف مسوسة أبارتو كل جزء مشت مكاتعني يعني نجرني يعني نزارم يعني تنجر مش إساس مقطع يكون مش من إساس مقطع عنده الثاني عنده قد داش زبون نجار من إساس كا ما يجير كات هانشوم زو كم يجيرون هانشوم قالوا نحنا هابو قلنا هم يجيرنا هانشوم على الناس بدار ده إزي هبتاب كونه من شو هالأغرب ما زمسيرنا لهم شيء نابتين كلام جنا مرح ورد شو أو هو نملاس ليكون شيء تاريخهم تايم قانون لاس أكيد كابتن زوج شو جنا مرة زي ممكن مدارات تايم قانون شو بقولون يحرر شو إتلاف فلتهم جنا مرة أبزو أنزخاء ولا تكون هاجر زي ممكن مقدار غير أختي كساس تسعر دلا أبزو له هاجر قا زي ممكن مقدار هاجر لا إن فاct أنتو يتعشون يرهتاب دانيا في بريزيدنسي أو عامة حنسا المريسو يورد هم يجي عبد الله تبع حتى عبد الله المبرمات سلسي نحنا شكرنا انتاي مستوم نعانا دي مسؤول أكالات نقاطعنا مش سلس كنا هنا مستوم مزارب سلس كنا هنا نحنا مأساتنا كن مهر زي نخل سلس كنا فلا يكون انتي شكر سلسي أنا بوغن يجبلو يجب على هبتاب تقول دولو تمرتي زيادة قداسي أدم هذا سنيرنا يكون لنا حجها من بعد هبتاب تسير مالو مجراز بيقولوا إيه مجراز بيقولوا عاد بيقولوا من هبتاب نزعج بالنبأ هم 5 نوارات عبرت 6 من كساس 5 نوارات 18 من كل إيش كله
نتمن إسي بمهار أقد داسي يتغن قامون قلنا تنستعان عموما عالي كنا خمس جيردو قتلودو نونو يلن دوبا يحنس اسندو قددو بحال قيوقاتات قديفنا نتحبر السب كما قيرنا خمروهم نخيل كما قيرنا خنبرابروهم نخيل كما قيرنا خمنتسوهم نخيل نتمن إسي كاب كله أو حنقولو حبر السب آوي تاريخو أو حنقولو خمزات نقورو نخيل ساعة عنده سانة تكون ስለዚህ ኣነ እዚ በዓል ሃብታም ዝገበርዎ ቁኑዕ ኮይኑ እዩ ዝረኣየኒ ሻት ክስሕብ ተላ ዝኽእል ኮይኑ ከዓ ዝበለፀ እዩ ከመይ ጌርና መንእሰያትና ናብዚ መድረክ ዝነምፆም ከዓ ናትና ግደ እዩ ናተይ ናይ ባሻይ ናይ ቴድሮስ ናይ ኩልና ዞም ኣብዚ ዘለና ኩልና ካብ ዓበይቲ ሓደ ቴድሮስ የርኢ ዘለኹም ውሽጢ እምበር ካልኣይ ራኹን ኣለኹም ምናልባት ሃብታም ከዓ ኣነ ከዓ ርግዴት ኣይብለን እንዳንበል ስለዚህ ከምኡንተ ገበርናት ዝሓሸ ይመስለኒ እምበር ብኣይተ ኢሳያስ ጀሚርና ብኣይተ ኢሳያስ አንውድእ ኮይና ትምህርቲ ኣይርከብን ምዝራብ ከማን ታሽሙ ገበርና ይስልችወና ኣሎ ምክንያቱ ክመፁ ከለዉ ዘይኮነ ተዮሪ ሒዞም መፅኦም ይዛረቡ ዝልፍልፉ ንዖም ከዓ ሰሚዕና እዮም ንኸይድ ሽዑ ከም ዓንቀፅና ጌርና ንሪኦ ምክንያት ናብ መንእሰያት ዘይከድናሲ ሳቶም መንእሰያት ትኸስብ ዘለዎ ማለት ኢሳያስ መንእሰያት ትኸስብ ብዝያዳ ከዓ زي أخذ لي لأن اللي سنلكم سمعتموني أهب نشتي contribute غيرهم بس واجب يا قنيلنا تدرس أنا قا دقيمة يغرتها تمليسوكم كم زربا خبزح إلى زيكونكو هجي أنا خبز خردو صنعكو مبزحتوكم عبز قرب زلوكم كم زحجة أنا قلت شحن شو منتن كابي إرترا وصيز الله وأقدمكم توصيهم تحبرت سبنا إرترا قال لهم درجة تبتي ساعات زنبرة ويكلم 2 ساعات زنبرة يوم تفوتوا مالتي هجي أبز دحري ناس النت أنا تناي قدلي بزح بتاريخ ترايس لس فوت خزارو بالله يدلني كابتا أنا سفوت خابتي إلمنتار زنبركو كعنتو بيتن كفتن كفا بيليو شعبية ولا درجات مرتي قداماي ديجري ولا خبير يونيفرسيتي ودو انت وصو تنعوم زدليهم بوليتيكا وتمرتي نحد حبرتسب كما غيركا تقيرو يفلطيهم ولا خساب تزل على يونيفرسيتي مرا حجس بزحات يونيفرسيتي مرا استعاطي قليلهم حجز او زارو سبات الله يونيفرسيتي اتا يونيفرسيتي نبعلاسي تخكل اقاطع من دعي دانيا هبتاب حد طعي ولا مستم شعبيه سلازنبرون تمرتي او سلاز بوزح عمتا سلاسرحه تمرتي مهير كان سبس كم تقيرون كاب شعبيه تبهيرو مصي زبلو مناتو كلتا شحكو دوب افريقيا بمعات ممهارتو زنبرو ابزي حجي بي اتش دي بروفيسور زبولو نحق مهارات كلونا جين حزب مهير كاون كم تقيرو ايفولطنيم حجي شعبيه كتدرو زلكم نزي زي كم زي تمهار حبرت سبا يكوننسي نتي ابتي يونيفرسيتي تمهاره ناتهم كراخور انا حجي ترغم يقولون متقاسو ماسمات فطوم يهم ساتهم تحاريم يم كابتي اوروبا تمليسومكو قال يوم تسرحوا نتكاريكلم زوصوا اطعيسوهم تمليسوم نابتي زمصو اوروبا قال يوم كاتا يونيفرسيتي مستعصوت سرحهم سلا زغلغلخا اباريرو مالتي حجي اتا ابت خلجات زفريه تمهراين اتي ابتنا افا زفر تمهراين سي حدا يا تحساسبو كتفطو زلهم كو سبحاتي بعل سبعتي فريم كو بوليتيكا تمرتو ابن افا غيدم مهوريم جنرال ترا يكونن بعل مانكو منستر ترا يكون ابن افا غيدم كو بوليتيكا تمرتي مهوريم نتي حبرت سبسي مش نتي زي تمهار نتي ابدغ استولد من اسي تغرينيا زي كل نابنا افا وسيدم ابو تقاماي كل ادي تقاماي كلس رؤس زقير مرحتهم زلونا ولا نتلاقيهم كو اتناتهم اونتاون اولتاون كيفلطناكو تعالوتا نحنا نصلهم زلناكو نتا هاجرناس زربانا سلازي سمعوا حق سلازي غبروا قوام سلازي غبروا ينامبر بوتادرون بوليتيكانو كنوادادرو ما يكالنا زلنا اينيتو ود بالا 50 عنده بي انا حج ابال ود بيت نيرا ابت سراويت حدر زبحال زنبره من يفلطنا دي سراويت حدر بروباغندا طرا يكون يرو ولا زومنا يدمبو تقامو حجزا سنيتنا سلازلنا اينا اذا ناي تمرتو ملختنا خنا محلالف عدر رخيبنا زلنا نمبر ولا زين شانالات كلهم تقامتي امزلوش انا بعامي ستمرت مهر 4 اور 5 اور حنا زين كلن شانالات خلميني يميكو إذا ما الأخت أنا خم حلالف بزعبا قوام درجة ثلاث عصابة مرسلات مهيرة بزعبا قوام مهيرة بزعبا زي بكل محدرة مهيرة نزل شانل لزسي كزر جحب بملأ زن تفلطوني هم زن نايت قامتي تنعبيت شانل عبين فرس مرة يمتى مهيرو إيري بي إم بلو السنة بلو ولا تيم كله شانلات ده حنت مرتيه بلو من ولا زي كلد بلو
يونيفرسيتي مرا قال يمنا بوليتيكال ساينس قال يمنا غازيتنيت من كنت مايرو غير رؤسهم يتغيرون دلايت فتحي مبالكو رؤسها مغيار يكون حجي تي رؤسنا ኤርትራውያን ናይ ኢሳያስ ሕጂ ኢሳያሲስቲ ኢና ኮይና ዘለና ንሕና ሕጂ ነዚ ኣተሓሳስባ እዚ ክንቅይሮ እንተኮይና 20 ዓመት ገይሩ ኣብ ሕጂ እንተሪኢኹም እኮ 20 ዓመት ገይሩስ ብሕጊ ኣይመሓደርን እየ ዝብለካ ደላይ ፍትሒ እንተኮይኑ ሕብረት ግበሩ ኢልካዮም ንኣብነት ስኒትና ፀዊዓቶም ነዘን መራሕቲ ውድባሲ ናብዚ ክመፁ ዘይክእሉ እንተኮይኖምሲ እዚኦም ውድባት ክንብሎም ንኽእል ትዘሎ ሓቂ እኮ ክንዛረበሉ ክንክእል ኣለና እቲ ህዝቢ ኤርትራሲ ኣነ ኣብ ኤርትራ ከለኹ ሕጂ ተቃዋምትስ ከምዚ መድሓርሓርቲ ዝፈልጦም ነይረ ወላ ማይ ነፊ ቀዳማይ ዲግሪ ይውፃእ ኣብ እስራኤል መስኮድኩ እስራኤል ምዕብልቲ ሃገር ስለ ዝረኣኹ ከምዚ ይቕየር ይባል ተማሂረ ዘይኮንኩ ኣነ ተቐይረሲ ንእስራኤል ሰብ ክቡር ምዃኑ ምስ ፈለጥኩ ኣብ እስራኤል መስኮድኩስ ክትዕልሙ ከለኹምሲ ሰብሲ መውት ደይለዮ ትምሳይ ዝሰርሕ ነበረ ወተሃደር እስራኤል ኩሎም ወተሃደራት እዮም ኣብ ተዓሊም ዳ ከመይ ገይሩ ክመውት ገለይልኒ وأبانا دا أبتعلم كو 100 سب تلي خاص حدا سب كما تكاكو الله وين أنا بحال قليل من أتخم تخكل وسيدة شعبي أكو خمس جرام يمزمور خاكو وتهدر نفعز خونا أبي يرتراكو كتعلم كلها ولا زم قرفوا ما أبتعلم ناس ولا بحيلتات كعلم خلوا كورس كوس دو خلوا ناس سلسة ورحنا كتروحكو سب كموت الله وين لم يمزعلمومكو حجي زم هو راز الله خمسي قال لي بوليتيكال ساينس ودوس أبي يوتيوب قال يسمعهم قال مش انتهي بلغة أبي يرتراس ኣብ ማዓስከ ኣብቲ ማይነፍ ኮለሲ ወተሃደራት ገይሩ ኢሳያስ ዝሕልዎም መርሓጋን ተለዎም መርሓ ኢልለዎም ፖለቲካል ሳይንስ ወዲስ ኣክንደ ካልእ ነገር ዝመር እዚ ዳ እሞ ፈሊጡ እንዲ ኢሳያስ ዝገብሮ ዘሎ ነዚ ዳ ኩሉ ህዝቢ ኤርትራ ዝፈልጦ እንታይ ካ ክትምህረሉ ሞ ወላ ናይ ቁጠባም እኮ ኣብ ዩቲዩብ ከይዶም ዝዛረቡ ኣለዉ ኣብ ኤርትራ ኢሳያስ ፅምዶ ይገብር ኣሎ ምስ ትግራይ ይብልካ እጂ እቲ ዝተምሃሮ ክንዲ ዝምህርሲ ናብ ቆዮቃ ሓደ ዘይተምሃረ ሰብ ዝዛረቦ ነገር እዚ ህዝቢ ኤርትራ ዝፈልጦ እዩ ሓደ ምሁር ተኮይኑ ግን بزعب حق تتمايرس اتحق استمهارو اب ኤርትራ ክትግበር ደሊ ዘሎሲ ብትግርኛ ቀይሩስ ክምህሮ ክእል ኣለዎ እቲ ናይ ቁጠባ ክምህር ኣለዎ እቲ ናይ ህዝባዊ ምሕደራ ዝተምሃረ ብትግርኛ ብእንግሊሽ ዝፈልጦ ክምህር ክእል ኣለዎ እቲ ቶም ትደፎም ሞት ኤርትራ ዘሎ እዞም ኣብ ደገ 20 ዓመት ጌርና ዘለና ከማን ኣተሓሳስባና ካብ ኢሳያስ ንገድድ ኢና ከምኡ ስለ ዝኾነ ይለውጥ ዘይመጽ ዘሎ ኣቦ ቆቲል ኣቦ ዝተቆተሎ ኣዲስ ዝተቆተሎ ከይተረፈኒ ኢሳያስ ዝድግፎ ዘሎ ሕጂ ኣተሓሳስባና ክንቅይር ተኮይና كمزوم أوروبيين أمريكاويين قدم قرب سب نسب كانوا خبرة خن كأل لنا إذا هاي جبرنا أبي إرترا لو تخمت ساي كألني نبدأ كم يوم كم محل الفاقو أنا أبتي إرترا خلوا خساقات أم حد عاركين يرو خنير الزلوا حوبوسي قبتهم سياس زاروبي نسياس كخنير لا تيم زم مخروة زين على عدغي حيت سرح النيرة حجز أبزي مس سياس تزاري بناسي عدغي كلش كنسرحينا أبزي تعشمو كنسرحينا قال له أزاري بنا مالي معات الله تقامت أبدجة ولا حنت بوز مثلا سجم يلا نحنا سي سلف غيرنا يزل الناس بدجة تقاوم وصل زي بالناس نبدأ ناون كنا ورسينا إذا قدم أبتي ساعات كله دحرنا الناس ذات غيرنا أصدقنا هنا كم زبل كونيرلات جنرالات زلوا وإرترا حج نزل يمكن سعرهم تخيلنا بفرات ولا حنت الشعب يخن كيرو ماهلنا نتوم أبدجة زلنا توم هراسي قدم نظام شانلات ونتفوتوهم تخينكم كم زبعل بعل جاجاوت أنا ما رأي زنقو بقى كوم عين السبات زوم كاروتون ولا كو بيت حق زي تمهرنا بعلنا زما عبلنا يا تمرت ابتدون بوتا اموس لزنبرنا نزن شانلات كم زناي سنتنا زغبرو زلو ابتي يوتيوب ابسو مرحا حنت معلتس كوف قدلنا وان تزاربوهم كم زي غيرنا نفسنا تغيرنا نتحبرت سبنا ونقيرنا سب نسب كم زخبرو قدم كنقبر كنكلالنا بخمزي اب حجر لوط زمت زخيل مالتي ثانك يو باشاي أبيت نبا هيا اوكي ثانك يو I think تحسابات كل زمت زلو بمولو غريق خلوها أنا تسرعت أبالاشي وزلو نقراتيو زحبر بمولو ولا بغتا يقوم بتزوارسي تسرعت أبالاشي وزلو نقر نت تمنيت ناسنا نت كنقبرو زدلنان عقل مقبار ديو مررداء ديو ممهار ديو تكالات مقبار ديو منقص تعي مسرح ديو كلهم توم زقلصو زلو انا خريهم كلهم بمولاتهم نت سرعات زخصو نقراتيو زيوم يوم توبيلهم نمذكر زاكل سي دكتور بركت كاب زبولو قدم نتي قوام كجبر كله قوام تجيرونا 97
بايتو نيرو مالتيو جن نخلو بارالايز جيرو نتوم قديوم زبركتو أكلات كلهم كم تزبركم مو زموت مويتو زأسرت أسيرو سدة تسديدو مالتيو انتاي بل نحنا شعوخ نما قلت كلنا انتاي نبل نيرنا ابتعت ديكتاتوريا وسرعات كون كاز قبر كايو زتقبر قوامسي حصرتات كلونا قدن يو بريشر نيرو كوميو سقم نيرو كوميو خبال كله مكت نيرو قدم مالتيو كم دينو بروم كم تسونو خم دينو بروم بتديكتاتوريا وسرعات امسيلهم كزاربو فتاتينهم نيرو ما بتمجمرتا لعرخ نديك التعقن آمينهم مالتيو تأمنت نا أمنتهم مجلس خان تاني روح حتى مريت إذا حجنا زارة ولا زلنا حتى أوراجاتات حتى أوفيشال لانجويج إذا سلسلة زي أنسي أبقمت آية تناين حجيب زخنا خنريو خلنا جن أبقمت كعتواني روان إلو مدليسو مالتيو مودعتها مالتيو لحرخن داي كتع كردو خيلو مالتيو كردع كيلو مالتيو دكتور بركات بعلو زي دكتور بركات بقليل زي مزن بروفيشنال ناي انترناشنال لو ولا كل خندي نقرات صادفوتات ولا اب وورلد بانك خون اب اي ام اف خون اب كل عبيت تكالات لاي ناي عالم ونزسر حسب ايو مالتيو جن ولا بسرعه هاي سلاسيون عبي بوتا زنبرو ايو نهاية سلاسي خقلصهم كلون انتا يبل نيرو لعل حقي نيروم جانو هوي يبل مالتي نحنا دما لعل حقي زخونه سرعات ايو قن لعل حقو خلنا فلت حقتها ما هيرو خلو نعو يززو نيرو مالتي خم تقبوك نسقو يزقبو نيرو ولا خسدد يقبو نيرو مالتي قن نتي منستر البوتا حيزو وقصيلو مالتي اذا حدا قدلتي كاب تاريخ ندحر كنرئ خوينا أبناتنا دماني تسونو خمزين بروم كزاربو خلو دماني حقي تزاربونا بتو وانت حق خنو قرنا يزقبوهم نيرو مغنياتنا يحق سباتيهم لعل حق زخونا سرعة إساس يقلقلو نيروم مالتيو أصبقوا متسقمهم ترحم قد يفهموا كخدو خيلهم مالتيو خسددو خيلهم مالتيو سلازي إذن بعلو نعانا نخلو نقرات فحت كم دين بل ولا بتي لمداوي بهلاوي ولا بمعبود نجارات بتكالاوي بزخون يخون نجار كين واساوس غير النازر لسرعات زين نقدفونه تكونسبت مالته يكونن تكونسبت واقع يقولون مالته يكونن نمن سياتنا انتاي نورسوم كنورسوم زغبانا زي غبانا كن كيف لتنا خنكيد لنا مالته يكونن امبورتانس يقولون ذا سبجكت ماتر مالته يكونن جن الله ساعات الله غزي الله برنين ايشوس عقلها تقبل كاموني نتي حدا نجارات ولا مبعثاو يخون النجار كتقبر كم دي تخيل تقبرك بويا انا حجي اذا دم بتقاومو خمس منسي كبلت صنح حجي قدمو قدمي كزارب صنحه عاقيتنا كم زلو وريرنا كم زلو يخطك صنحين السون تا متاي كم زلنا هالواتنا يخقل صنحين ناي دم بتقاومو مالتيو ابزون اكلات اللهم كم بعد برهان ردا نزن ودوا زيعتن كم عقباي في الساعة شماقلتات كوينهم نزن ودوات زيعتن كسرحا يخلا يعني لهم صبوغ خيد الليلهم زغدو زنبر اكلاتون بعلم الله مالتيو حجي تملسهم قل نعو دارقا بزح اسبه له قبر له اي شلل كبلو بزمسل من قد يقول له مالتيو which is نعاي اللي بيت comfortability زي هبن نجار مالتيو لذا أنا زبر زلهم انتاي تحطي يتردون نحر الليهم كونكم نتنجار نكايدو كنكايدو خلنا جن pause بهال نجار هالله برنين إيشوس ندحر مسيوم خا كم ذا cease fire بهال نجار دمس بحدا نجار cease fire دقبرو جن sustainable زخونه أجاباب قال صدا أنا هنتكلم زلنا أمبر حدا نجار pause كنقبرو يقبعنا مالتيو اندحري تعاقيتنا لنا خوينا مالتيو نزس لمنتاي زين السفرلو فصيبنا نابتا زمصانا نغير خنقصنا لنا بحالت دينا كنكون نزل عالم يلن ديو فلكسبيليتي زبحال نغير يلن ديو سلمنتاي كوم زي تغبرو تفلطو يخون بعد ودبسي تقبل لك على شنخ تمليس كار ما تهرمون لك مالتيو اذا خمز عينتو اغباب غعزو مزي رخيبنا ادرنا حساره مكراس يواصعنا ديو
ስለምንታይ ፓውዝ ጌርና ናብቲ ድፃወቱልና ዘለው ነገራት ከመይ ጌርና ንዕኦም እንተ ብስምረት ይኹን እንተ ብተናፀል እውን ከይተረፈ ወላ እውን ስምረት ኣይምፃእ ስምረት ክመፅእ ናይ ግድን እኮ ይኮነን ድሕር ዝዕንቅፍ ነገራት በዚሑ በብታሪኻ ትገብሮ መንገድታት ኣሎ ስኒትና ምሽ ሕጂ ግዲኡ ይገብር ኣሎ ሞ እቲ ግዲኡ ክገብር ዝኽልክሎ ሰብ የለን ማለት እዩ እቲ ኦፖርቹኒቲ ክፉት ኣሎ ማለት እዩ ውልቀ ሰብ እውን ግዲኡ ከበርክት ክፉት ዕድል ኣሎ ማለት እዩ እንተ ተወዲብካ እንተ ከይተወደብካ ኣብ ምዕቡል ሃገራት ኣሜሪካ ሕጂ ክንርኢ ከለና እቶም ዘይ ተን ሪፐብሊካንስን ዲሞክራቲክ ፓርቲን እናሃለዋ ከለዋ two faces of the same dollar ኢሎም ገምጊሞም እቶም ሊቃውንቲ ዝበሃሉ ከም በዓል መርሻይመር ዝኣመሰሉ ከም በዓል ክሪስ ሄጅ ዝኣመሰሉ ከም በዓል ሳክስ ዝኣመሰሉ ክንደይ መኽነብሎም ኢና ዝኽበሃሉ ዘይክእሉ ማለት እዩ ኣብ ኣፍሪቃ እውን ከምኡ ዝኣመሰሉ ኣካላት ኣለዉ ብዛዕባ ኣፍሪቃ ነዚ ዕንቅፋታት ዝፈጥሮ ዲክቴተርስ ዝሃርሙ ማለት እዩ እዚኦም ስለዝጥዕሞም ንበይኖም ኮይኖም ከመርክቱ ንገዛእ መንግስቶም ሓመድ ይገብርዎ ኣለዉ ብኣሜሪካ ሕጂ ንገዛእ መንግስቶም ካብኦም ብዙሕ ንምሃር ኣለና ስለምንታይ ከምኡ ክንገብር ዘይንኽእል ዘይሰመራ ኢልና ዘይፍራያ ዘንውድባት ኢልና ኸ ንዕገተሉ ምክንያትን ግዴና ዘይነበርክተሉ ነገር ኣሎ ድዩ ኣብዚ እቲ ናተይ ሕቶ ዝመፅእ ዘሎ እምበር ነቲ ሳብጀክት ማተር ነጌት ክገብሮ ስለ ዝደለኹ ይኮንኩን ስለዚ ስለምንታይ ኢና ክንረዳዳእ ዘይንኽእል ዘለና ንባዕሉ ኣነ ክርዳእና ኣይከኣለን የቐኒየለይ ከም ርእቶ የቐሪበ እየ ዘሎ يغنيلنا صبغ رئيته تخلي حداس حتى دي حقي ويرئيته حد شمبرت كارأيد أنت يزد جمالني نا تأيد كحافل أنا قدم كي تخوني ليه حرابة القتصل بان هو زي خبال سنهت تعمل قداسي انديو أنا نوح جزء حسب اللي زبركوزي ممهار حزبنا محبار حزبنا زبل مسرتاوي ጉዳይ ለውጥ ከነምፅእ ተወይና ማለት ህዝብቲ ከም ዚን ሕና ንሪኦ ዘለና ክርኢ ክበቃ ኣለዎ ዝተረፈ ኣብ መንጎና ደበና ኮይኑ እቲ ዝድላዩ ይህቦም ፅቡቅ ዘለዎ ዝመስሎም ኣለዉ ንሕና ድማ በይና ድማ معت نزارب بزدما أي كيدنا أقول له مالتي الذي أنا حسب ولا حوار قريبا يرى المحجي إتا عندي تي حبرة سبنا كسام عاز خيل بحبرت زخل زيناتنا زينا معكنات زلنا نتقاومه تراخيبو ننعز حدو حبريتاتات الناتوهبه وي حد عينت حبريتاتات بزخفتو خيدمسي زمهروا له حزب السمعو كله وي حنتنا حبر بقع زخونه حبريتاتات تمرتن اتهب لك خمزي بي بي سي سي ان ان كمسا نبلو كم اترئي اب ايرتراويان مالتي حنتو سنت غيرنا كله سمع زخيل غيرنا وي بحبر تسمعنا نقبرمو كسمعنا حزبنا بزترفه بزي حج نريو زلنا كلنا نريو لنا استفلالي سبحه فبيلو مايكروفون زارب نتخت بلود صنحكا كل زبلاشو خون خيل تسفاز قرص خون خيل حزبنا صبوق تزاربكو يلز زاربو وسب كنده يالو حدغنيا زخون زرباتات لذي ابزين تدفعنا خنتاي مسلككم نمبالي وي حنتي بحبر كلهم تسمعين حبريتات نتوهابا فلتي حنتي ستيشن كتلو وي دما ننتحلن تحبابير حاد عينت وفرخ كايد زخفتك خفيتك سيتي زبنا زي سمعو حاد عينت قانقوا مالت حاد قانقوا مالت سيكونس حساب مالتي بخلو كغاطمو خلو كما هاري خيلي كردوخ سقورو يخيلي كابو دما سلمتون كوس دلو زخيل منقد دخل يخيلي لذي زيا تتحسب لا صبو مثلا المبالغ يغني ما بصات كابتوم تزات
ተዛተይቲ ዝመጽ ሓሳባት ከምኡውን ካብ መድረኽ ዝመጽ ሓሳባት ብዙሕ ተማሂርና ንኹልኹም ይቐኒየልና ዮሃንስ መድረኽ ናባኻ ይሕልፍ ኣለኹ ብዙሕ ሓበሬታታት ሳጀሽንስ መጺሎ ምናልባት ሓደ ግዜ ነዚ ኩሉ ከመይ ጌርና ኢንኮርፖሬት ንግበሮ ዝብል ኣጀንዳ ሒዝና ምናልባት ዲስካስ ተገበርና ኣለዉ ከመይ ጌርና ጽቡቕ ይመስለኒ ዝኾነ ኮይኑ መድረኽ ናባኻ ይሕልፍ ኣለኹ ይቐኒየለይ ከዓ ዝዓደምኩምኒ ኦኬ ብጣዕሚ ጽቡቕ ምሸት ቴንክ ዩ ፕሮፌሰር ኪዳነ ነቲ ኩሉ ተኣላልያኻን ነቲ ተቕርቦ ዝነበርካ ተወሳኺ ሓሳባትን ብዓብዪ ከዓ እቶም ተዛተይቲ ናይ ሎም ምሸት ጃጅ ሃብተኣብ ከምኡ ድማ ዋዝ ግድቡስ ከም ኩሉ ከም ወትሩ ሃብታም ትሕዝቶ ሒዝኩምልና መጺኹም ብጽሑፍን ብኩሉን መመልስና ደጋጊምና እውን ክንመሃረሉ ንኽእል ሰነዲ ማለት እዚ ብጣዕሚ የቐኒየልና ብሕጂ እውን ኣብቲ ቐጻሊ ጉዕዞ ባሓንሳ ኢና ዘለና ኣብቲ ዝቕጽል ሰሚናራት ኣገደስቲ ርእቶታት ሕቶታት እውን ቀሪቡ ነቲ ትሕዝቶ ዝያዳ ኣህብቲምዎ ከም መደብ እውን ስኒትና ኔትወርክ ኩሉ ግዜ እንታይ እዩ ውድእ ዝኾነ ሓሳብ ኣይኮነን ኩሉ ግዜ ዝመጽእ እንታይ ደኣ ብዝከኣሎም እቶም ኣቕረብቲ መበገሲ ዝኸውን ሓሳባት ሒዞም መፁ እሞ ብድሕሪኡ ኣብቲ ባይታ ወሪዱ ብሕቶን ብርእቶን ከዓኒ ይበስል ማለት እዩ ሽዑኡ ከም ልምዲ ናይ ስኒትና ኔትወርክ ምስቶም ኣቕረብትን ካልኦት ድማ ናይ ሰሚናራት ኣዳላዊት ጋንታ ኣላትና ኣብኡ ንግምግሞ ኢና እንታይ ሓሳባት ቀሪቡ እንታይ ርእቶታት ነይሩ እንታይ ሕቶታት ነይሩ ስለዚ ኣብ ዝቕጽል ካብዚ እንታይ ዓይነት ኣርእስቲ ሒዝና ኢና ክንመጽእ ንኽእል ዝብል ሓደ ካብቲ ልሙድ ኣሰራርሓና ስለ ዝኾነ እዚኣውን ከረጋግፀልኩም ደሊ ክንቅጽሎ ኢና ማለት እዩ እቲ ኩሉ ሓሳባትኩም ዝሃብኩም ወሲ ንኸንቱ ከም ዘይኮነ ከረጋግፀልኩም ደሊ ማለት እዩ ካልእ ኩሉ ግዜ ሓንጎፋ ኢልና ንቕበሎ ንሕና ኣገደስቲ ኣርእስታት ምናልባት ንሕና እውን ሃሰስ ንብል እንዲና ግን እዚ ርእስቲ እዚ ክቐርብ ኣለዎ ዝበሃል ተልዩ እውን ኮንታክት ምግባር ኣይትሕመቑ ብዝኾነ ይኹን መንገዲ ክሰዱልና ትኽእሉ ኢኹም ብድሕሪኡ እታ ጋንታ ንዕኡ ሪኣ ንዕኡ ከቕርቡ ዝኽእሉ ሰባት እውን ተወኪሳ ሰሚናር ኣርእስቲ ሒዛ ክትመጽእ ትኽእል እያ ማለት እዩ ካብዚ ናይ ሎም ምሸት ኣነ ብወገነይ ዝገበርክዎ ገምጋም እንታይ ኣዘኻኺረኒሲ እቲ ህግደፍ ኩሉ ግዜ ስለምንታይ እዩ እቲ ቅዋም ዘይተተግበረ ስለምንታይ ኣብ ዓድና ዲሞክራሲ ዘይሃለወ ገለ ዝብል ሕቶታት ክቐርብ ከሎ ነቶም ናቱ ተኸተልቲ እንታይ ዝብሎም ህዝብና ገና ትካላዊ ናይ ትካላዊ ኣሰራርሓ ልምዲ የብሉን ይብል ማለት እዩ እዚ ግን ፍጹም ሓሶትን ፍሩስን ከም ዝኾነ ሓደ እቲ ታሪክና ይምስክሮ እዩ እዚ ናይ ሎም ምሸት ክወሃበና ዝነበረ ዘምሰየ ርእስቲ ዋላ ብቕንያቱ እውን ህዝብና ክሳብ ክንደይ ሃብታም ዝኾነ ባህሊ ዋላ እውን ኪኖ ቅድሚ ማግና ካርታ ዝኸይድ ናይ ባይታኣዊ ኣሰራርሓ ልምዲ ዘለዎ ህዝቢ ከም ዝኾነ ሓደ ካብቲ ነቲ ከባቢና ብፍላይ ከዓ ነዚ ሕጂ ኤርትራ ተባሂሉ ዘሎ ፍሉይ ዝገብሮ እውን ካልኦት ናይ ስነ ታሪክ ተመራምርቲ ዝግደስሉ እውን እዚ ዓይነት ባህሊ እዚ ስለ ዘለዎ ምዃኑ ይገልጹ እዮም ሕጂ ንሕና ሃብታም ዝኾነ ተመክሮ እዩ ዘለና ኤውሮጳዊ መግዛእቲ ምስ መፀ ከዓ
ኣብ ኣርባዓታት ኣብ ኣፍሪቃ ምናልባት ኤርትራ ነራ ካልኦት ነረን እንተኮይነን ከዓ ምናልባት ኣብ ከም በዓል ደቡብ ኣፍሪቃ ወይ ካልኦት ሓደ ክልተ ፓርቲታት ኣቂመን ዝነጣጠፉ ህዝቢ ነሮም ክኾኑ ይኽእሉ ስለዚ ኤርትራ ብግዚኣ ሓንቲ ካብተን ሃብታም ዝኾነ ተመክሮ ዝነበራ እያ ማለት እዩ ክንደይ ፓርቲታት እየን ነረን ሰልፊ ናጽነት ኤርትራ ክበሃል ኮ ቀጽሪ ናጽነት ኤርትራ ክበሃል ከሎኮ ስቂሉ ዝመፀ ኣይኮነን ብዙሓት ሰልፍታት እየን ነረን ኣብ ቀጽሪ ናጽነት ዝተጠርነፋ ማለት እዩ ሕጂ ንሕና ሃብታም ልምዲ እዩ ነሩና ግን ነቲ ኩሉ ዝነበረ ህዝባዊ ትካላት ጨፍሊቁ ኣፍሪሱ በትናቱ ሪኢንጂነር እንዳገበረ ዝኸይድ ዘሎ ስርዓት ከኣኒ ከምኡ ገይሩ ከብቅዕ እቲ ህዝብና ትካላዊ ኣሰራርሓ ተመክሮ የብሉን ልምዲ የብሉን ይብል ማለት እዩ ስለዚ ትካላት እንዳፍረስካ ህዝቢ ትካላዊ ልምዲ ተመክሮ የብሉን ክበሃል ከሎ እዚ ንባዕሉ እቲ ህዝብና ዝሰምዕ ዘሎ እውን ልቢ ገይሩ ሓሶት ምዃኑ ክብድሆ ዘለዎ ኮይኑ ይስምዓኒ ካልእ ኣብዚ ናይ መሬት ብጣዕሚ ሃብታም ዝኾነ ተመክሮ ንኩሉ ከባቢታት ናይ ኤርትራ ዝሽፍን ተመክሮታት ሰፊሕ ትምህርቲ ይቀሪቡልና እዚ ደጊምና እውን ክንሪኦ እናተባብዓኹ እቲ ህዝብሲ እቲ ህዝብና ክሳብ ክንደይ ከምዚ ናይ ስርዓት ዘሎ ነቲ መሬት ናይ ህዝቢ ስቂሉ ወሲዱ ማዓድ ዕደና ይገብረሉ ነቲ ዕደና ከማን ነቲ ህዝቢ ካብ ብልከላ ዘድሕኖ ውሕስነት ኣይገብረሉ እኳ ደኣ ካብ ብከላ ንምቁፅፃር ተባሂሉ ካብተን ኩባንያታት ገንዘብ ይረክብ እዩ ግን ኣብ መዓላ ይውዕሎን እዩ ናይ ሳትላይት ስእልታት ናይ በዓል ብሻ ዘሎ ክሳብ ክንደይ ዓብይ ቀላይ ናይ መርዛም ዝኾነ ተኣሽሙ ተፈጢሩ ዘሎ ክንሪኦ ንኽእል ኢና ማለት እዩ እዚ ነቲ ትሕተ ባይታዊ ማይ ነቲ ከባቢ በኪሉ ኣብኡ ዘሎ ህዝቢ ኣደዳ ናይ ካንሰርን ናይ ካልእ ንወለዶታት ዝኸይድ ስቅያት ገዲፍሉ ዝኸይድ ማለት እዩ ሕጂ እቲ ስርዓት መሬት ግብት ንዝደለዮም ይዕድሎ እቲ ህዝቢ ግን ካብታ መነባብርኡ ምስ ካልኦሲ ካልእ ኣምሳይኡ መተካእታ ንህዝቢ እውን ኣይሂቦን እዩ ዋላ እውን ተሓታቲ ኮይኑኻ ኣይቀርብን እዩ ማለት እዩ ህዝብና ግን ካብዚ ክንመሃሮ ዘምሰና ሕጂ ኣያና ኣዋዝ ግድቡስ ገልፀልና ዘምሰየሲ እቲ ህዝቢ ከመይ ገይሩ ብዛዕባ እቲ ናይ ጉልቲ ፅልሚ ናይ መሬት ወርቂ ገለ ክገልፆ ከሎሲ ኣብ መወዳእታስ እቲ ህዝቢ እንዳወስኸ ምስ ከደ እቲ መሬት እንዳፀበብ ምስ ከደሲ እቶም መሬት ፀበበቶምሲ ነቲ ዓዲ ተመሊሶም መፅኦ እሞ ሽዑ ነቲ ኣጋብ ትሕዞ መሬት ከማን እቲ ህዝቢ ይቕይሮ ባዕሉ ማለት እዩ ተሰማሚዑ ስለዚ ሽግሩ ናይ ምፍታሕ ተመክሮ ዘለዎ ህዝቢ እዩ ዘለና ዋላብቲ ምምሕዳር ናይ መሬት እውን እንትኾነ ማለት እዩ ስለዚ ኣብቲ መታሕቲ ተኾነውን ልክዕ ምስትናቱ ላይፍ ስታይል ዝኸይድ ምስኡ የተግብር ከም ዝነበረ እውን ርኢና ማለት እዩ ሓንቲ ካብዚ ዝቐረበ ምናልባት ኣገዳሲት ስለ ዝኾነት እየ እምበር ንኩሉ ክንሪኦ ኢና ካብቲ ርእቶታት እጂ ኣያና ተክለ መለኪን ዘቕረባ ብዛዕባ ናይዚ ሓበሬታ ዝምልከት ኣነ ኩሉ ግዜ ኣብ ዝተፈላለየ ኣጋጣሚታት እውን ይጠቕሰ እየ ማለት እዩ ሜድያ ምትካል ናይ ኩሉ እዚ ደንበ ደላይ ፍትሒ ሓደ እንተዝህሉ ፅቡቕ ነይሩ ግን እቲ ሪያሊቲ ኣብ ባይታ ዘሎ ከምኡ ኣይፈቅድን እዩ ዘሎ ማለት እዩ ግን እሱ ይኮነ እቲ ቀንዲ ሽግርና ዘሎ ቀንዲ ሽግርና ዘሎ ትሕዝቶ ከመይ ጌርና ነፍሪ እዩ እቲ ሓበሬታ እቲ ዝተመረሲ ከመይ ጌርና ነፍሪ ካብኡ እቲ ትሕዝቶ ናይ ብሓቂ ህዝቢ ዝደልዮን ብሉፅ እንተደኣ ኮይኑ እተን ዝርከበን ናይ ሜድያ ትካላትና እውን ኣብቲ ሜድአን እውን ከቃልሕኦሲ ቅሩባት እየን ማለት እዩ ትሕዝቶ ከዓ ስቕልካ ዝቐርብ ኣይኮነን መጀመርያ እቲ ሓደ ሓቢርካ ናይ ምስራሕ ዝካየድ ዘሎ ፃዕሪ ብፍላይ ከዓኒ እቲ ዘሎ ሓደ ፖለቲካዊ መሪሕነት ዲና ክንብሎ ሓደ ሃገራዊ ሓይሊ ዲና ክንብሎ
ዝኾነ ይኹን ይወሃቦ ብዘየገድስ ንኩላህና ዝውክል ሓደ ኣካል ተደኣ ሃልዩ ዋላ እውን በታ ዝደቐቐት በታ ዝነኣሰት ከተሰማምዖ ትኽእል መንገዲ ተደኣ ክሰርሕ ጀሚሩ እቲ ሓንቲ ክገብራ ዘለዎ እንታይ እያ ከመይ ጌርካ ህዝብና ዝመሃረሉን ዝጉስጎሰሉን መደብ ተውፅእ ሓደ ሽማግለ እዩ ከውፅእ ዘለዎ ኩሉ ዕቁር ዘለዎ ሃብቲ ኣብ ኩለንተን ትካላት ከምኡ እንተደኣ ኮይኑ እቲ ባይታ ስኢኑ ኮፍ ኢሉ ዘሎ መዓት ክኢላ ኣብ ፖለቲካ ይኹን ዋላ ዝተፈላለዩ ሞያታት ንሱ እውን ዕድል ክረክብ እዩ ንዕኡ ከዓ ኣብኡ ክዋፈር ይኽእል ማለት እዩ ከተባባዒ ማለት እዩ ብከምዚ ሕጂ ሓደ ስሩዕን ተኸታተልን ዝኾነ ነገራት ተቕርብ ማለት እዩ ንታሪክ ዝምልከት ነቲ ስርዓታዊ ለውጢ ዝምልከት ካልእ ሃገርና ፅባሕ ንጎ ክትተኽሎ ዘለዋ ዓይነት ስርዓት ይኹን ዋላ ክትክተሎ ዝግባእ ፖሊሲ ኣብ ዝተፈላለየ መዳያት ኪንኡ ዝኸይድ እውን ምስ ጎረባብትና ዘለዎ ሃገራሲ ከመይ ኢልና ኢና ተሳይድና ክንከይድ ዝኽእል ዝብል ወዘተ ኣርእስታት ብተኸታታሊ ክፈሪ እውን ይኽእል እዩ ማለት እዩ ስለዚ እቲ ርእቶ ኣዝዩ ቅቡል እዩ ግን ከዓ ኩሉ እቲ ደንበ ተቃውሞ ነዚ ልቢ ሂቡ ክሳብ ኣብ ሓባር ንመፅእ ኢሉ ከማን ክፅበየሉ ዘይግብኦ ኣርእስቲ ምዃኑ ኣነ እውን ነታ ርእቶ ይውስኸላ ኣለኹ ማለት እዩ ብዝተረፈ ኣብ ውሽጢ ገዛን ኣብ ደገን ማለት ኣብ ፌስቡክ ክትከታተልና ዝምሰኹም ብጣዕሚ የቐኒልና ኣብ ዝቕፅል ዘሎ ክልተ ቀዳም እውን ምስ ዝርእስቲ ዝተሓሓዝ ክልተ ሰሚናራት ኣለና ኣይትትረፉ ነዚ መደባትና ሼራ ምግባር ከዓ ተሓባበርና ከም ኩሉ ግዜ እንላብዎ ማለት እዩ የቐኒልና ንገሊኹም ፅቡቕ ምሸት ንገሊኹም ከዓ ፅቡቕ መዓልቲ እሞ ኣብ ቀፃሪ ርክብና ሕጂ እቲ ናይ ፌስቡክ ላይቭ ከነቋርፆ ኢና ኣብ ገዛ ግን ብነፃ ከነዕልል ንኽእል ኢና እቶም ኣብ ገዛ ዘለና እቶም ኣብ ፌስቡክ ዘለኹም ከዓ እንተደሊኹም ክትኣትዉ ትኽእሉ ኢኹም እቲ ሊንክ ኣብኡ ኣለኩም